أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب الاستنجاء بالماء. بۇ ئىستىنجا قىلىشنىڭكى بابىدۇر، سۇ بىلەن دەيدۇ ئەمدى. سۇ بىلەن ئىستىنجا قىلىش. بىز يەنە سەھىھ بۇخارىي دېگەن كىتابنىڭكى كىتابۇل ۋۇزۇ دېگەن مۇشۇ كىتابقا كەلگەنتۇق. ھازىر ئەمدى ئالدىمىزدا 14 دانە بابنى تۈگىتىپتۇق. ھازىر ئەمدى 15-باب، بابۇل ئىستىنجا بىلما. مۇشۇنىڭغىچۇ كېپتۇق. يەنى ئىستىنجا قىلىشنىڭكى بابىدۇر، سۇ بىلەن دەيدۇ. ئەمدى يۇقىرىدىكى بابلاردا، يەنى بىر ئادەم ئوبورنىغا كىرسە قانداق كىرىدۇ، نېمە دەيدۇ، ئۇنىڭدىن كېيىن ئۇ ئوبورنى، مەسىلەن، ئوچۇق جايدا بولسا، ئۇ قانداق قىلىدۇ، ھويلىدا بولسا، ئۆينىڭ ئىچىدە قانداق بولىدۇ؟ ئالدىنقى بابنىڭكى ئۆزىدە شۇ ئوبورنى، يەنى تاھارەت قىلىشنىڭكى ئۆزى ئۆينىڭكى ئىچىدە بولسا، بۇ قانداق قىلىدۇ، بولامدۇ، بولمامدۇ دېدى. ئەمدى بىللە سۇ ئېلىپ ماڭسا بولامدۇ، بولمامدۇ دېگەنلىدەك، مانا مۇشۇ بابنىڭ ئۈستىدە توختىلىپ، ھازىر ئەمدى سۇ بىلەن ئىستىنجا قىلىش. يەنى بىر ئادەم ئوبورنىغا كىرگەندىن كېيىن، بىر مۆمىن مۇسۇلمان بولغان ئادەم جەزمەن ئۇ يەردە ئۇ ئوبورنىنىڭ ئىچىدە تەرەت قىلىدۇ. مەيلى چوڭ بولسۇن، مەيلى كىچىك بولسۇن. ئانداق بولغاندىكىن بۇنى نېمە قىلىش كېرەك؟ ئۇنى يۇيۇش كېرەك. يۇيۇش كېرەك بولغاندىن كېيىن، ئۇ يۇيۇشنى، ئۇ پاسكىنا نەرسە يوق قىلىدىغان نەرسە نېمە؟ يەنى ئالدى ئارقىدا چىقىدىغان نەرسە سۇ. سۇ بىلەن ئۇ ئادەم ئۇ يەرنى تازىلاپ ئېلىپ، يوق قىلىش كېرەك، ئاندىن كېيىن پاكىزچۇ بولۇش كېرەك. مۇشۇنداق پاكىز بولغان ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئوقۇغان نامىزى نامازچۇ بولىدۇ. ئەمدى بۇ يەردە ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ سۇ بىلەن ئىستىنجا قىلىشنىڭكى بابىدۇر دېگەن گەپنىڭ ئۆزى، ئەسلى ئىستىنجا قىلىشتا بۇرۇنقى دەۋرنىڭكى ئۆزىدە سۇ، تاش، داڭگال ۋە ئۇنىڭدىن باشقا نەرسىلەر بىلەنچۇ بولاتتى. شۇنى نېمە دەيمىز؟ ئۇنى ئىستىنجا دەيمىز. ئەمدى شۇ سەلەپلەرنىڭكى ئىچىدىمۇ، يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سۇ بىلەن ئىستىنجا قىلمىغانتى. ئۇنداق بىر ئىشنى قىلمىغانتى دېگەنلىدەك مۇشۇنداق رىۋايەت ھەدىسلەرچۇ بار. شۇنىڭغا قارىتا، يەنە شۇ سەلەپ ئالىملىرىمىزنىڭ ئىچىدىن مانا بۇ سۇ بىلەن ئىستىنجا قىلسا بولمايدۇ. ئۇنى نېمە بىلەن قىلىش كېرەك؟ تاش بىلەن ياكى داڭگال بىر نەرسە بىلەن قىلىش كېرەك. چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنىڭ بىلەنچۇ قىلغانتى، سۇ بىلەن قىلمىغانتى دېگەن مۇشۇنداق بىر كۆز قاراش باركەن. مانا مۇشۇ كۆز قاراشقا ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ رەددىيە بېرىپ، ئىستىنجا دېگەن نەرسىنىڭكى ئۆزىنى سۇ بىلەنچۇ قىلىمىز. سۇ بىلەنمۇ قىلساق نېمە بولىدۇ؟ دۇرۇس بولىدۇ. چۈنكى سۇ بىلەن قىلدى دېگەن گەپنىڭكى ئۆزىنى مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداق نېمە قىلغان، قىلغانتى دەپ، مانا ئىمام بۇخارىي ما بابنى قويۇشتىكى سەۋەبچۇ مانا مۇشۇ ئەمدى. ئەمدى ئىستىنجا دېگەن نېمە؟ ئىستەنجا، يەستەنجى، ئىستىنجائەن دەيدۇ. ئەسلى بۇنىڭكى سۇلاسى مۇجەررەت، ناجا، يەنجۇ، نەجۋەتەن، يەنى نەجۋەن دېگەن گەپ. يەنى نەجۋەن دېگەن گەپ پاسكىنا، يەنى گەندە دەيمىزغۇ. ئاش نەرسىنىڭكى ئۆزىنى نەجۋە دەيدۇ. يەنە بىرسى نەجۋەتۇن دەپ كېلىدۇ. ئۇنىڭكى لۇغەت مەنىسى، يەنى ئېگىزرەك، يەنى خالىيراق، كەڭرەك بىر جاي، يوغانراق دېگەندەك بىر نېمە ئۇ مەنىدە. ئەمدى ئەگەر نەجۋەتتىن ئىشتىقاق قىلىندى دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە سۇ بىلەن ئىستىنجا قىلىش دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى سۇ بىلەن ئىستىنجا قىلىپ ئۇ ئادەم ئېگىزرەك ياكى ئادەم كۆرمەيدىغان كەڭرەك مۇنداق بىر يەرگە بېرىپ، ئۇ ئادەم شۇ يەردىكى پاسكىنا نەرسە سۇ بىلەن يوقاتتى، يۇيۇپ مۇنداق يوق قىلدى دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى نەجۋەن، نەجۋۇن دېگەن ۋاقىت ئۆزىدە گەندە دېگەن گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىستەپئەلەدىن بابىدىن چىققاندىن كېيىن يەنى تەلەپ مەنىدە كېلىدۇ. تەلەپ مەنىدە كەلگەندىن كېيىن نەجۋىنى تەلەپ قىلىش. يەنى نەجۋە دېگەن پاسكىنا نەرسىنىڭكى ئۆزىنى تەلەپ قىلىپ، ئۇنى يوق قىلىش، ئىزالەت مەنىسى شۇ كېلىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئىستىنجا دېگەن بۇ گەپنىڭكى ئۆزى شۇ ئادەمنىڭكى ئالدى ئارقىدا مانا بولغان پاسكىنا نەرسىنى يوق قىلىش. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ئىستىنجا دەيمىز. ئەمدى شۇ پاسكىنا نەرسىنىڭكى ئۆزىنى يوق قىلىشنىڭكى ئۆزى، مەسىلەن، سۇ بىلەنمۇ بولىدۇ، تاش بىلەنمۇ بولىدۇ ۋە ئۇنىڭدىن باشقا، داڭگال، مەسىلەن، بىزنىڭكى ۋەتەندىكى بۇرۇنقى دەۋرنىڭكى ئۆزىدەك، يېزىلاردىكىدەك ئاشتاقچۇ بولىدىغان گەپ. مانا ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە مانا قەغەز بىلەن قىلىدىغان بولدى. بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى ئىستىنجا دەيمىز. ئەمدى بۇنىڭغا قارىتا بەزى ئۆلىمالىرىمىز سۇ بىلەن قىلساق بولمايدۇ دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلمىدى دەپ. ھەتتا چۈنكى سۇ دېگەن تەئام. ئۇ سۇنى ئۇ ئۇنداق يەرگە ئىشلەتسەك بولمايدۇ دېگەندەك ئاشۇنداق بىر گەپ باركەن، شۇ چاغدا بوپتىكەن ئەمدى. شۇنىڭغا ئىمام بۇخارىي رەددىيە بېرىپ، سۇ بىلەن قىلساقمۇ نېمە بولىدىكەن، ئىستىنجاچۇ بولىدىكەن دېمەكچى ئەمدى. يەنى بۇ سۇ بىلەن ئىستىنجا قىلىشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭكى نېمىسىدۇر بۇ؟ بابتۇر. يەنى سۇ بىلەن ئىستىنجا قىلساق، بۇنىڭ ھۆكمى بولامدۇ، بولمامدۇ؟ بۇنىڭ ئۈستىگە باب دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئەبۇل ۋەلىد، ھىشام ئىبن ئابدۇل مەلىك. دېدى بۇ ئەبۇل ۋەلىد. ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە شۇبە، شۇبە بولسا ئەبۇ مۇئازدىن. ئەبۇ مۇئازنىڭ ئىسمى ئەتا ئىبن ئەبى مەيمۇنە. دېدى بۇ ئەتا. ئاڭلىدىم مەن ئەنەس ئىبن مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن دەيدۇ. بىر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى چىقسا ئۆزىنىڭكى ھاجىتى ئۈچۈن. مانا ئۆزىنىڭكى ھاجىتى ئۈچۈن چىقسا. ئەمدى ئۆزىنىڭكى شەخسىي ھاجىتى نېمە بولىدۇ؟ مانا تەرەت قىلىش، تەرەت قىستاپ كېتىش، ئۇنى نېمە قىلىش، ئۇنى چىقىرىش. مانا بۇ نېمە ئۇ؟ ھاجەت. ھاجەت بولىدۇ. بۇ يەردىكى ھاجەت ئەسلى لۇغەت مەنىسى ئۇ ھېلىقى ئېھتىياجى بولغان نەرسە ئۇ ئادەمگە دېگەن گەپ، بۇ ئام. لېكىن ما يەردە ئىشلىتىۋاتقان نېمە ئۇ؟ خاسكى، يەنى تەرەت سىندۇرۇشتىن ئىبارەت بولغان بىر ھاجىتى بار. شۇنىڭ ئۈچۈن نېمە قىلغان؟ ئۇنى نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام چىقىپ قالسا دەيدۇ ئەمدى. شۇڭا بىز شۇ ئېتىبار بىلەن شۇڭا ئوبورنىنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز ئۇنى؟ ھاجەتخانا دەپ شۇ ئاتايمىز ئەمدى. كەلتىم مەن ۋە بىر غۇلام. مۇشتاقچۇ كېلىتتۇق دەيدۇ ئەمدى. ئەمدى ما رىۋايەتنىڭ ئۆزىدە كەلتىم مەن ۋە بىر غۇلام دېدى. ئەمما غۇلام دېگەنكى نېمە دېسە، غۇلام دېگەننىكى ئەسلى لۇغەت مەنىسى، ئۇ بالىنىڭكى ئۆزى ئەمچەكتىن ئايرىلىپ 7 ياش كىرگۈچە بولغان ئارىلىقتا كېلىپ بۇنى غۇلام دەيمىز دەيدۇ ئەمدى. يەنە بەزەنلەر بۇ بالىنىڭكى ئۆزى ئاشۇ نېمىگە، يەنى بۇرۇت، يەنى ساقال بۇرۇت سىزغان قەدەر بولغان ئارىلىقتىكى ئاشۇ بالىنىڭ ئۆزى بۇ ھەقىقىي لۇغەت مەنىسى بۇ غۇلام بولىدۇ. ئۇنىڭدىن كېيىنكى ئىشلەتكەن مەنىسىنىڭكى ئۆزىنى مەجازىي دەيمىز دەپ مۇنداق نېمە قىلىدۇ، ئاتايدىكەن ئەمدى لۇغەت مەنىسى. يەنە بەزەنلەر بۇ غۇلام دېگەن ئاشۇ ھېلىقى ياش ۋاقىتقا، يەنى 30، 35 ياش ئەتراپى بولغان ئارىلىقنىڭكى مۇشۇ ئەمچەكتىن ئايرىلىپ، شۇ ئارىلىقنىڭكى ئۆزىنى مانا غۇلام دەيمىز دېگەن مۇنداق بىر نېمە بار، گەپلەرچۇ باركەن. يەنى دېمەك، مەن ۋە بىر غۇلام. يەنى ئۇ غۇلام ئۇ چاغنىڭ ئۆزىدە كىچىك بىر بالا ئىدى، يەنى 10 ياش ئەتراپىغا يەتمىگەن دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. ئەمدى بۇ يەردە كەلتىم مەن ۋە غۇلام دېگەن، ئەمدى يەنە بىر رىۋايەتتە بىزدىن ياكى يەنە بىر رىۋايەتتە ئەنسارلاردىن دېگەن مۇشۇنداق نېمە باركەن، گەپچۇ باركەن. يەنە بىر رىۋايەتنىڭكى ئۆزىدە ماڭا ئوخشاش دېگىنى ياشقا، ماڭا سەل نېمە قىلىپ قالغان، ئوخشاپچۇ قېلىپ قالىدىغان دېگەن مۇشۇنداق دەپ باشقا رىۋايەتلەرچۇ باركەن ئەمدى. كەلتىم مەن ۋە بىر غۇلام. مەئانا، بىز بىلەن بىللە باردۇر بىر قاچىۋا سۇدىن. سۇدىن بىر قاچىۋا مۇشۇنداق ھالەتتە مەن ۋە بىر غۇلام پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ھاجىتىگە، يەنى ئۇ بىر بارغان ۋاقتىمىزدا بىزدە مۇشۇنداقچۇ بولۇتتۇق. يەنى بۇ نېمە قىلىتتى دېسە، يەنى ئىستىنجا قىلىتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا شۇ سۇ بىلەنچۇ ئىستىنجا قىلىتتى دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلدى، ئۇنى بۇ يەردىچۇ دېدى، دەيدۇ. ئەمدى بۇ يەردە يەنى دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى سۇنى ئەكەلتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھاجەتخانىغا قاراپ ئىككىمىز سۇنى ئېلىپ، يا ئىۋرىق، يا بىر قاچىغا ئېلىپ، ئاشۇ يەرگە ئەكىپ بەردۇق دېگەندىن كېيىن، بۇ ھەدىسنىڭكى ئاساس مەتنى نېمە قىلدى؟ بۇ يەردە تۈگىدى. بۇ يەردە ئەمدى يەنى دېگەن كىمنىڭ گېپى؟ يەنى دېگەن ما رىۋايەتتىكى ماۋۇ ھەدىسنى رىۋايەت قىلغان ھىشام ئىبن ئابدۇلمەلىك دېگەن ئادەم بۇ يەردە تەپسىر قىپتۇ. يەنى نېمە دېگەن گەپ؟ يەنى ئىستىنجا قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ سۇ بىلەن دېگەنچۇ، مۇشتاقچۇ گەپتى دەپ، مانا مۇشتاقچۇ دەيدۇ ئەمدى. ئەمدى دېمەك، يەنى مانا مۇشۇ ھەدىستىن چىقىپ تۇرىدىكى، يەنى قانداق قىلسا بولىدىكەن؟ يەنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىللە ھاجەتخانىغا بىللە ماڭغان ۋاقتىمىزدا، چىققان ۋاقتىمىزدا ئىككى دانە بىر ياش بالىلار خىزمىتىنى قىلىمىز دەپ، سۇنى ئۆزى باراۋەر ئېلىپ ماڭىدىكەن. بۇ ھەدىس بۇ. ئەمدى سۇنى ئېلىپ ماڭدى دېگەن گەپ نېمىگە دېسە، تەرەت دېگەن مۇنداق بىر رىۋايەتلەر باركەن. تەرەت ئالغىلى مۇشتاق قىلدى، ئەمما ئىستىنجا قىلمايتتى، ئىستىنجا قىلمايتتى سۇ بىلەن دېگەننىڭكى دەلىلى ئاشتاق دەپ دەلىل قىلىدىكەن. ئەمما بۇ يەردە يەنى يەستەنجى بى دەپ بۇ يەردە ئىستىنجانى ئوچۇق ئاشكارا دەيدىكەن، بۇ ھېلىقى راۋىينىڭكى گېپى بۇ. يەنى بۇ ھېلىقى مۇدەررەج دېگەن مۇشۇ قاتاردا بولىدۇ. يەنى ھەدىستە بولمىغان باشقا ئادەمنىڭ گېپىنى كىرگۈزۈش ئۇ يەرگە. ئەمدى ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، يەنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سۇ بىلەن نېمە قىلىدىكەن؟ ئىستىنجا قىلىدىكەن. ئۇ سىز ئۇ يەردە سۇ بىلەن ئىستىنجا قىلسا بولمايدۇ دېگەن گەپ، ئۇ يوق، ئۇ زەئىپ دەپ ئىمام بۇخارىي ئۇ رىۋايەتنىڭ ئۆزىنى، مەسىلەن، ئابدۇللا ئىبن ئۆمەر ۋە قاتارلىق ئالىم ساھابىلەردىن رىۋايەت قىلغان بىر ھەدىسلەر باركەن. بۇ زەئىپ، ما نېمە ئۇ سەھىھ. ئانداق بولغاندىكىن ئىستىنجا دېگەن گەپ پاسكىنا نەرسىنى يوقاتتى دېگەن گەپ. پاسكىنا نەرسىنى يوقىتىدىغان ئەڭ ئوبدان نەرسە نېمە؟ سۇ. چۈنكى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە نېمە دېگەن؟ مانا پاكىز نەرسىنى بىز سىلىگە ئۈچۈن نېمە قىلدۇق؟ چۈشۈردۇق. ھۇۋەللەزى ئەنزەلە مىنەسسەمائى مائەن تەھۇرەن. بىز سىلەرگە ئاسمان تەرەپتىن مانا پاكىز قىلىدىغان، مانا ھەر قانداق بىر پاسكىنا نەرسە بولسا، ئۇنى پاسكىنا قىلىدىغان بىر سۇنى نېمە قىلدۇق؟ ئۇنى چۈشۈردۇق دېدى. ئانداق بولغاندىكىن پاكىز قىلىدىغان بولغاندىكىن نېمىدىن پاكىز قىلدۇق؟ پاسكىنا نەرسىدىن. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن ھەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ما ھەدىسىگە ئاساسەن، مانا ئىستىنجانىڭكى ئۆزىنى نېمىدە قىلىمىز؟ ئۇنى مانا سۇدىچۇ قىلىمىز. ئەمدى سۇدا قىلغان بولغاندىكىن، ئەگەر تاشتا قىلىپ قالسىچۇ، تاشتىمۇ بولىدۇ. يا داڭگالدا قىلىپ قالسىمۇ بولىدۇ، بىزنىڭكى رايونلىرىمىزدىكىدەك. بۇنى قىلسىمۇ بولىدۇ. ياكى بولمايدۇ، بەزى ئۆلىمالار باشتا تاشتا قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ياكى داڭگالدەك، بۇنىدا قىلىپ، ئۇنىڭدىن كېيىن نېمە قىلسۇن؟ سۇدا قىلسۇن دېگەن مۇشۇنداق كۆز قاراش باركەن. بۇ چۈنكى ھەدىسنىڭ ھەممىسى ئاشۇنداق رىۋايەت قىلغان بولغاندىكىن، بۇ ئاساسەن بۇ يەردە مەقسەت، يەنى نېمە قىلىش، ئۇ پاكىز، پاسكىنا نەرسىنىڭ ئۆزىنى پاكىزچۇ قىلىش. پاكىز قىلىشتىن ئىبارەت بولغان ئەڭ ياخشى نەرسە نېمە؟ سۇ. مانا ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە قەغەز ئومۇملاشتى. ئۇنىدا قىلساقمۇچۇ، مانا بولىدۇ ئەمدى. ئۇنىدا قىلساقمۇ، يەنى شۇ چىققان پاسكىنا نەرسە چىققان بولغاندىن كېيىن، ئۇ پاسكىنا نەرسىنىڭكى ئۆزىنى يوقىتىش. مەسىلەن، يوقىتىشقا ھەر قانداق بىر نەرسىچۇ بولىدۇ. ئۇنىڭكى ئەڭ ياخشىسى سۇ. شۇنىڭدەك ھازىرقى، مەسىلەن، نېمىدىن بولىدۇ؟ قەغەزدىن بولىدۇ ۋە ئۇنىڭدىن باشقا داڭگال ۋە ھاكازا نەرسە كېرەكتىمۇچۇ بولىدۇ ئەمدى. 16-باب. بابۇ مەن ھۇمىلە مەئەھۇل مائۇ لىتۇھۇرىھى. مانا بۇ بىر كىشىنىڭكى بابىدۇركى، كۆتۈرۈلدى شۇ كىشى بىلەن سۇنى كۆتۈرۈلدى. نېمە ئۈچۈن؟ ئۇ ئادەمنىڭكى تاھارەت ئالماقلىقى ئۈچۈن. تۇھۇر دېگەن، ما يەردىكى تۇھۇر دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ يەردە مەسدەر. تەھۇرە يەتھۇرۇ تۇھۇرەن دېگەندىن چىققان، يەنى قىلماق، ئەتمەك دېگەندىن ئىبارەت بولغان، بۇ نېمە بولغان بولىدۇ؟ مەسدەرچۇ بولغان بولىدۇ. ئەمدى تۇھۇر دېگەن يەنە بىرسىگە ھېلىقى مەخسۇس ئورۇننى ئاشۇ يۇغانلىقنىڭكى ئۆزىنى تۇھۇر دەيتتۇق. تەھۇر دەپ ئالسا، ئەنە كەلگەن ۋاقتىمىزدا تاھارەت سۈيى دەپچۇ ئالىدۇق. ئەمما يەردە مەسدەر. يەنى بىر ئادەمنىڭكى بابى كۆتۈرۈلدى ئۇ ئادەم بىلەن سۇنى. نېمە ئۈچۈن؟ ئۇ ئادەمنىڭكى تاھارەت ئالماقلىقى ئۈچۈن. يەنى بىر ئادەم مۇشۇنداق ئوبۇرنىغا كىرىپ، ئاشۇنداق سۇنى بىللە يېنىغا ئېلىپ، ياكى بىر ئادەم ئەكىپ قويۇپ، مانا مۇشۇنداق قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. ۋە دېدى ئەبۇ دەردا رازىياللاھۇ تائالا ئەنھۇ، ئەلەيسە فىكۇم ساھىبۇن نەئلەين ۋە تاھۇر ۋەل ۋىسادە. ئايا يوقمۇ سىلىنىڭ ئىچىڭلاردا ئىككى كەشنىڭكى ئىگىسى، تاھارەت سۈيىنىڭكى ئىگىسى ۋە ياستۇقنىڭكى ئىگىسى بولغان كىشىچۇ يوقمۇ؟ دەپ، مانا ئەبۇ دەردا رازىياللاھۇ تائالا ئەنھۇ مانا مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ. ئەمدى بۇ گەپنى ئەبۇ دەردا رازىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇ مەدىنەمنىڭكى ھىمس دېگەن نېمە؟ مۇشۇ شامنىڭكى، مانا سۈرىيەنىڭكى ھىمس دېگەن ئاشۇ يەردە، يەنى شامدا ياشايدىكەن. بۇ يەرگە مۇشۇ ئەبۇ دەردا رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى قېشىغا مانا مۇشۇ كۇفىدىن ئەلقەمەت قەيس دېگەن ئادەم، بىر قانچە ئادەم ئۆمەك بولۇپچۇ كېپتىكەن. كەلگەن ۋاقتى ئۆزىدە، شۇ ۋاقىت ئۆزىدە شۇ ئەبۇ دەردا رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن مۇشۇ گەپنى سوراپتىكەن. ھە، مۇشۇنداق تەرەت ئالغان ۋاقتىدىكى ئۆزىدە، مۇشۇنداق يېنىغا بىللە سۇ ئېلىپ ماڭسا بولامدۇ؟ ئىستىنجانى سۇدا قىلسا بولامدۇ، بولمامدۇ دېگەنلىدەك مۇشۇنداق سوئالنى سورىغاندىن كېيىن، مانا ئەبۇ دەردا رازىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ چاغنىڭ ئۆزىدە سىلدە، يەنى سىلىكى قاما كۇپە. ئاشۇ كۇپىدا ياشاۋاتقان مانا ساھىبۇن نەئلەين، ۋىسادە ۋە تاھۇر دەيدىغان ئابدۇللا ئىبن مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇ بار. مانا ئابدۇللا ئىبن مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مەدىنەمدىن، مەككىدىن مەدىنەمگە كەلگەندىن كېيىن، مانا ۋاپات بولغان قەدەر پەيغەمبەر ئەلەيھىسسالام خىزمىتىنى قىلغان. شۇنىڭ بىلەن بىرلىكتە ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇمۇ شۇنداقچۇ قىلغان. ئەمدى ئابدۇللا ئىبن مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇ داۋاملىق پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، مانا ئۇ يەرگە بارسا، بىللە ماڭسا، ئاشۇنداق كەشىنى كۆتۈرۈپ، ئاشۇنداق كىيدۈرۈپ، ئاشۇنداق سالدۇرۇپ، بىر يەرگە قويسا، بىللە ئېلىپ مېڭىپ، مۇشۇنداق قىلىدىكەن. شۇ ئېتىبار بىلەن ساھىبۇ نەئلەين، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا ئىككى مۇبارەك كەشنىڭكى ئىگىسى دەپ مۇشۇنداقچۇ نام ئالغان. ئەسلىدە ساھىبۇ نەئلەين دېگەن كەشنىڭكى ئىگىسى، ئىككى كەشنىڭكى ئىگىسى دېگەن ئەسلى پەيغەمبەر ئەلەيھىسسالام. پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەمدى چۈنكى كەشنىڭ ئىگىسى پەيغەمبەر ئەلەيھىسسالام بولغاندىن كېيىن ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بولىدۇ. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئىككى كەشنى داۋاملىق قولتۇق قىستۇرۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر يەرگە سالسا يا بىر يەرگە كىيمەكچى بولسا، سالماقچى بولسا، داۋاملىق قولىدا ئابدۇللا مەسئۇد رازىياللاھۇ تائالا قولىدا بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن شۇ ئابدۇللا مەسئۇد رازىياللاھۇ تائالا ساھىبۇ نەئلەين دېگەنچۇ گەپ. ئانداق بولغاندىن كېيىن سىلىنىڭكى ئىچىڭلاردا ساھىبۇ نەئلەيندىن ئىبارەت بولغان ۋە شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىللە نېمە قىلغان ۋاقتىمىزدا تاھۇرنىڭ ئىگىسى بولغان، تەرەت ئالىدىغان سۇنىڭ ئىگىسى بولغان. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام داۋاملىق ئوبورنىغا كىرسە چىقسا، ئاشۇ سۇنى تەييار قىلىپ تۇرىدىكەن ئەمدى. بىللە تەرەت ئالىدۇ دەپ. شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ياستۇقى. يەنى دېمەك، مانا ئابدۇللا مەسئۇد رازىياللاھۇ تائالا داۋاملىق پەيغەمبەر ئەلەيھىسسالام خىزمىتىنى قىلىپ، تەرەت ئالسا، تەرەت سۈيى تەييار قىلىپ، بىر يەردە ئولتۇرىمەن دېسە، داۋاملىق ياستۇقنى يېنىغا ئەكىرىپ، مۇشۇنداق يۆلىنىپ ئولتۇرسۇن دەپ، مانا مۇشۇنداق قىلىدىغان بىر زاتكەن. شۇ زات، شۇ ئېتىبار بىلەن بۇ ئابدۇللا مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇنى مانا نېمە دەپ ئاتالغان؟ ساھىبۇن نەئلەين، ساھىبۇت تاھۇر، ساھىبۇل ۋىسادە دەپ، شۇ چاغنىڭ ئۆزىدە ساھابىلەرنىڭكى ئىچىدە ئومۇملىشىپ كېتىپتىكەن. مانا شۇ چاغنىڭ ئۆزىدە ئابدۇللا مەسئۇد قەيس ئىبنى سەئد، مانا بۇ ھېلىقى، مانا ئەلقەمەت ئىبنى قەيس دېگەن ئاشۇ ئادەمنىڭكى ئۆزىگە مانا مۇشۇ گەپنى دېيىشىگە سەۋەبچۇ شۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە ما مۇئەللەق ھەدىس بۇ. ئىمام بۇخارىي مۇئەللەق ما بابنىڭ ئۆزىدە ئەكەلدى. بۇ يەردە ئەكېلىشتىكى ئۆزى بۇ ھەدىسنىڭكى ئۆزى باشقا مۇھەددىس ئالىملار باشقا كىتابلارنىڭكى ئۆزىدە بۇنى ۋەسلى قىلىدۇ. يەنى ئۇلايدۇ، يەنى مۇنداق، مۇنداق رىۋايەت قىلدى دەپ. ئەمدى بۇ يەردە ئىمام بۇخارىي ما يەردە ئەكېلىشى، يەنى دېمەك، ئەبۇ دەردە رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مانا ئابدۇللا مەسئۇد رازىياللاھۇ تائالا خىزمەت قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە، مانا داۋاملىق سۇنى كۆتۈرۈپ ماڭىدىكەن. يەنى دېمەك، بىر ئادەمنىڭكى ئۆزى ئوبورنىغا كىرىپ، مۇشۇنداق تەرەت سۇنىدىغان ۋاقتىنىڭ ئۆزىدە، مانا ئۆزى بىلەن بىللە يېنىغا شۇ سۇنىچۇ بىللە ئېلىپ مېڭىشچۇ كېرەككەن. بۇ نېمە ئىكەن ئۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى، مانا خىزمەتكارلىرى، يەنى خىزمەتچىلىرى مانا مۇشۇنىچۇ قىپتىكەن. ئانداق بولغاندىكىن بۇ نېمە ئەمەس ئۇ؟ بىدئەتچۇ ئەمەس. دېمەكچى ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە سۇلايمان ئىبن ھەرب. دېدى ئۇ سۇلايمان، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە شۇبە. شۇبە بولسا ئەبۇ مۇئازدىن. ئەبۇ مۇئاز بولسا ئاتا ئىبن ئەبى مەيمۇنىدىن. دېدى بۇ ئاتا، ئاڭلىدىم مەن ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى چىقسا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى ھاجىتى ئۈچۈن چىقسا، ئەگىشتىم مەن ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، مەن ۋە بىر غۇلام بىزدىن بولغان دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە تەبىئتۇ، يەنى ئەگىشتىم پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مەن. ئۇ چاغدا ئەن دېگەن نېمە؟ زېمىر مۇنپەسىل، ئاۋۇ، ھۇ، تۇ دېگەن پائىلنىڭكى نېمىسى ئۇ؟ تەكىدى. ئەمدى بۇ يەردە بۇ ئەنى ئەكېلىشى، چۈنكى ئۇنىڭدىن كېيىن كەلگەن غۇلام دېگەن بىر پائىل بار. ئۇنىڭغا ئەتىپ قىلىش ئۈچۈن، شۇ غۇلام نېمىنى ئەنىنى شۇ ئەكەلگەن گەپ. بۇ يەردە ئەتىپ قىلىشتا زېمىر مۇتتەسىلگە بىر ئىسىم زاھىرنى ئەتىپ قىلىشقىچۇ بولمايدۇ. ئەمما ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا پاسىل بولسا بولىدۇ دەپ مۇنداق بىر باشقا ئالىملارنىڭ كۆز قارىشى بار، نەھۋىي ئالىملىرىنىڭكى. مانا، ئەگىشتىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا، مەن ۋە بىر غۇلام بىزدىن بولغان دېدى ئەمدى. ئەمدى بىزدىن بولغان دېگەن مۇشۇ گەپنىڭكى ئۆزىدىن، يەنى بىزدىن بولغىنى دېگىنى ئەنساردىن بولغىنى، باشقا رىۋايەتتە. چۈنكى ئەنسارنىڭكى ئىچىدىكى ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مانا، ئەنسار بولۇشتىكى ئاساس نېمە؟ ئەنسارلارنىڭكى مەدىنەنىڭ ئىچىدىكى ئەۋس ۋە خەزرەج قەبىلىسىدىن ئىبارەت بولغان ئىككى قەبىلىدىن چىقىپتىكەن. ئاساسەن شۇنى كۆزدە تۇتۇلىدىكەن. ياكى بىزدىن دېگەن ساھابىنىڭ ئىچىدىن دېگەن مۇنداق نېمە بولىدۇ، گەپ بولىدۇ. مانا بىزدىن مەنا، بىز بىلەن بىللە باردۇر. بىر قاچا بار. ئىداۋەتۇن دېگەن بىر قاچا دېگەن گەپ. سۇدىن بولغان بىر قاچا بار. سۇ، ئىچىگە سۇ ئېلىنغان بىر قاچا بىز بىلەن بىللىچۇ بارتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ھاجىتى چىقسا شۇ تەييار قىلىپچۇ تۇرۇتتۇق دەيدۇ. ئانداق بولغاندىكىن، مانا بىر ئادەم تاھارەت ئالغان ۋاقتى ئۆزىدە بولسا ئۆزى ئېلىپ، بولمىسا ئۇنىڭكى خىزمەتكارى بولغان بولسا، يا بالىۋاقىلىرى بولغان بولسا، يا ئاياللىرى، شۇ چاغنىڭ ئۆزىدە مانا چىققان ۋاقتى تەرەت ئالىدۇ، يا سۇنى ئىشلىتىدۇ، ھاجەتخانىنىڭ ئۆزىدە دەپ، سۇنى بىللە ئاپىرىپ، مۇشۇنداق قىلسا نېمە ئىكەن؟ ئۇ دۇرۇسكەن دەيدۇ. بۇنىڭدا جىق دەرس چىقىدۇ ئالدىنقى بابنىڭكى ئۆزىدىنمۇ. يەنى بۇ يەردە دېمەك، چوڭلارنىڭكى ئۆزىگە كىچىك بالىلارنىڭ خىزمەت قىلىشى. مانا مۇشۇ يەرنىڭكى ئۆزىدە چىقىپ تۇرىدۇكى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئۇنىڭدىن باشقا ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قاتارلىق مانا ساھابىلىرىمىز ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە كىچىكتى. مۇشۇ ساھابىلەر ئۆزى كىچىك ۋاقىتتىكى ئۆزىدە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ناھايىتى ياخشى كۆرۈپ، ئاشۇ قانداق ئىش قىلدى دەپ ھەممىگە دىققەت قىلىپ مۇشۇنداق تۇردى. يەنى دېمەك، چوڭلارنىڭكى ئۆزىگە چوڭ، كىچىكلارنىڭ خىزمەت قىلىشى، ئالىمنىڭكى ئۆزىگە مانا، نورمال خەلق ياكى ئوقۇغۇچىلارنىڭكى ئۆزىنىڭ خىزمەت قىلىشى نېمە ئىكەن ئىسلام دىنىمىزدا دۇرۇسكەن. بۇ بىر نېمە؟ ھۆرمەت. بۇ نېمە؟ بىر ئەخلاق. بابۇ ھەملىل ئەنەزەتى مەئەل مائى فىل ئىستىنجائى. 16-باب. نەيزىنى كۆتۈرۈشنىڭكى بابىدۇر، سۇ بىلەن بىللە ئىستىنجا قىلغان ۋاقتى ئۆزىدە. مانا ئىستىنجا قىلغان ۋاقتى ئۆزىدە، سۇ بىلەن بىللە نەيزىنى كۆتەرسە بولامدۇ، بولامدۇ؟ ھەم يۇقىرىقى بابتا مانا ئىستىنجا قىلغان ۋاقتى ئۆزىدە سۇنى بىللە كۆتەرسە بولىدۇ. مانا ئىككى بابنىڭكى نېمىسى، ئىستىنجا بىلەن قىلىش كېرەك. سۇنى بىللە كۆتۈرۈپ مېڭىش كېرەك ئىككىنچى بابتا. ئەمدى مانا ئۈچىنچى بابتا، ئەمدى ئۇنىڭدىن كەلگەن گەپ بابتا. ئىستىنجا قىلغان ۋاقتى ئۆزىدە سۇنى بىللە كۆتۈرۈپ بىلەن مېڭىش بىلەن بىللە نەيزىنى بىللە ئېلىپ ماڭسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ. ئەمدى ئەنەزە دېگەن نېمە؟ ئەنەزە دېگەن ئەسلى، نەيزە دېگەن گەپ. نەيزىنىڭكى ئۆزى بۇ نېمە ئۇ ئەنەزە دېسە، بۇ ئەنەزەنىڭكى رۇمھ، نەيزە دەيمىزغۇ ئەمدى. ئەنەزە دېگەن گەپ مۇشۇ ئافرىقىلىقلارنىڭكى نەيزىدىن سەل كىچىك، ئەمما بېسىق، ئاشۇ نەرسىنىڭكى ئۆزىنى ئەنەزە دەيدىكەن. يەنى بىز نېمە دەيمىز بۇنى؟ يەنى نەيزە. يەنى بېسىق نەيزە دېگەن گەپ. بۇنى ئەنەزە دەيدىكەن. ئەمدى ئۇنىڭدىن تەرەت ئالغان، يەنى ئىستىنجا ئوبۇرىنى كىرگەن ئادەمنىڭكى ئۆزى، ئۆزى بىلەن سۇ ئېلىش بىلەن بىرلىكتە ئۆزىنىڭكى يېنىغا مۇشۇنداق نەيزىدەك، ھاسىدەك مۇشۇنداق بىر نەرسە كۆتۈرۈپ ئاشۇنداق ئېلىپ ماڭسا بولامدۇ، بولمامدۇ؟ دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي. ھەدىس بايان قىلىپ بىزگە مۇھەممەد بەششار. دېدى ئۇ مۇھەممەد. ھەدىس بايان قىلىپ بىزگە مۇھەممەد جەفەر. دېدى مۇھەممەد. ھەدىس بايان قىلىپ بىزلەرگە شۇبە. شۇبە بولسا ئەتا ئىبن ئەبى مەيمۇنىدىن. ئەتا ئىبن مەيمۇندىكى ئاڭلىدى بۇ ئەتا ئەنەس ئىبن مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدىكى، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كىرتى، خالا جايغىچۇ كىرتى. ئۇنىڭدىن كېيىن خالا جايغا كىرگەن ۋاقتى ئۆزىدە بىز كۆتۈرتتۈم مەن ۋە بىر غۇلام. مانا مۇتلەق دېدى. بىر يىگىت، دەيدۇ. ئەمدى بۇ يىگىتنىڭكى ئىسمى كىم؟ ئەمدى ئىسمىنى، مانا باشقا رىۋايەتكە ئاساسەن ئابدۇللا مەسئۇد. چۈنكى ئابدۇللا مەسئۇد ناھايىتى جىق خىزمەت قىلغان دەپ مۇنداق نېمە قىلىدۇ، ئۇنىڭغا مانا قارايدۇ. يەنە باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە بۇ غۇلام، يەنى مۇتەرەررى دەيدىغان باشقا بىر غۇلامتى دېگەن، يەنە باشقا بىر رىۋايەتنىڭكى ئۆزىدە مانا مۇشۇنداق باركەن. يەنى مەن ۋە بىر غۇلام مېنى كۆتۈردۇق نېمىنى؟ ئىداۋەتەن، بۇ يەردە مەپئۇل بولدى. بىر قاچىنى سۇدىن بولغان. ۋە نېمىنى كۆتۈرتتى؟ ئەنەزەنى كۆتۈرتتۇق دەيدۇ. يەنى بىر نەيزىنىچۇ كۆتۈرتتۇق. يەنى بىر قولىمىزدا ئىۋرىقتا سۇ، يەنە بىر قولىمىزدا نەيزىنى بىللە كۆتۈرۈپ شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللە چۇ ئاشتاقچۇ ماڭتۇق. تەرەتخانىغا ئۇ بۇرنى كىرگەن ۋاقىت ئۆزىدە. مانا ئىستىنجا قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. مانا سۇ بىلەن نېمە قىلدى؟ ئىستىنجا قىلدى دېدى دەيدۇ ئەمدى. ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نەيزىنى نېمە ئىش قىلدى؟ نەيزىنى نېمە ئىش كۆتۈردى دېسە، ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەسلىدە ئۆزىنىڭكى ئۆيىدە ما ھويلىسىدا سەپەر قىلمىغان ۋاقتىنىڭ ئۆزىدە، مەسىلەن، ئۇ بۇرنى بىر يەرگە كىرگەن ۋاقتىنىڭ ئۆزىدە، ئۇ چاغدا بالا ۋە ئاياللىرى بارتى. ئاياللىرى كۆتۈرۈپ، ئۇ نېمە قىلتى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ناماز ئوقۇيمەن دېسە، ئەنە ئۆيدە ئوقۇيتتى، يا مەسچىت يېقىن بولغان مەسچىتتە ئوقۇيتتى. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ يەردە بىر نەيزىدەك بۇنداق بىر نەرسە كۆتۈرۈشنىڭ ئېھتىياجى يوق. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق خالاغا كىرسە دېگىنى بىر سەپەر قىلىپ، مۇشۇنداق ئوچۇق بىر جايدىكى گەپ بولۇشى مۇمكىن. ئوچۇق جاينىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دەرەت تېپىپ بولغاندىن كېيىن دەرھاللا ئۇنىڭدىن كېيىن نېمە ئوقۇيدىغان ئادەت بار؟ مانا ناماز ئوقۇيدىغانچۇ، تارەتتىن كېيىن ئىككى رەكەت ناماز ئوقۇيدىغان ئادەت بار. ئانداق بولغاندىن كېيىن شۇ ناماز ئوقۇغان ۋاقتىمىزدا ئالدىدا بىر سۈترە بولسۇن دەپ، مانا سۈترە بولسۇن دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئاش نەيزىدەك، ئاش نەيزىنىڭكى ئۆزىنى كۆتۈرۈپ ماڭىدىكەن. ئالدىغا مۇنداق تاقاپ نېمە قىلسۇن دەپ. يەنى دېمەك، شۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ ئىشلىرىغا ھەم دىنىي ئەھكام، دىنىي ئىش ھەرىكەتنىڭ ئۆزىگە ئاجايىپ ئەھمىيەتچۇ بېرىدىغان بىر دەۋر بولغان دەۋر ئىكەن ئۇنىڭكى ئۆزىدە. شۇڭا بۇنى كۆتۈرۈپ ماڭغان. يەنە بەزىلەر دەيدۇ، بۇ نەيزىدەك بىر نەرسە كۆتۈرۈپ مېڭىشنىڭكى ئۆزى ئۇ ئەمەستى. چۈنكى ئۇ يەردە، مەسىلەن، سەپەر قىلىپ ئاشۇنداق ئوچۇقچىلىق، ئاشۇنداق سەھرا، يېزا قىشلاق ئاشۇنداق يەر بولۇپ قالغان بولسا، ئۇ يەردە ھەر خىل ھاشاراتلار، زىيانكەش ھايۋانلار مۇشۇنداق قىلىتتى. مانا ئاشۇ نەرسىنىڭكى ئۆزى كېلىپ قالغان ۋاقىت ئۆزىدە ئۇنىڭدىن مۇداپىئە قوغدانسۇن دەپ، مانا ئۆزىگە نېمە قىلدى؟ ئۇنى نەيزىنىڭكى ئۆزىنى ئېۋالىتى. مانا شۇنىڭ ئۈچۈن ئېۋالىتى دەپ مۇنداق بىر چۈشەندۈرگەن ئالىملىرىمىزمۇ باركەن ئەمدى. ھازىر ئەمدى ئۇنداق ئىش يوق. شۇڭا بۇ ھېلىقى نەيزىنى كۆتۈرۈپ مېڭىشنىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ شۇڭا پەيغەمبەرلەرنىڭكى سۈننىتى دەيدۇ. چۈنكى بۇ قولىدا بولغان بۇ ھاسىنىڭكى پايدىسى ناھايىتى جىق. يەنى ھازىر بىز شەھەردە ياشاپ ئۇنداق قىلغان بىلەن، ئەمما بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە ناھايىتى بەك نېمە قىلدى، ئۇنىڭغا ئەھمىيەت بەردى. شۇڭا جۈمئىدە ۋە ئۇنىڭ باشقا بايرام نامازلىرىدا ئوقۇيدىغان خۇتبىنىڭكى ئۆزىدە ئىمام ئاخۇنۇم نېمىنى كۆتۈرۈپ ئوقۇيدۇ؟ ئەنە بىر ھاسىنى ئاشتاق يېنىدا كۆتۈرۈپچۇ ئوقۇيدىغان گەپ. شۇ چاغچۇ، شۇ چاغدا مۇھىم بولغاندىكىن ھەم ئۇنىڭ ئۈستىگە بىر قورالنىڭ ئورنىغا ئىشلىتىلىدۇ. بۇ نەيزىنىڭ ئۆزى. قورال. قورالنىڭكى ئورنى، قورالنى تۇتۇپ تۇرۇپ، كۆردۈڭمۇ، بىز ھازىر مانا نامازنى ئوقۇپ، مۇشۇنداق قىلىشنىڭ ھالىتىنىڭكى ئۆزى، ما قورالنىڭكى سەۋەبى بىلەن كەلگەن. بۇنى قورال بىلەن قوغدىشىمىز كېرەك دېگەن بۇنداق بىر ئۇقۇمنى بىلدۈرۈش ئۈچۈن، كىشىلەرنىڭكى ئۆزىگە بۇ نېمىنى، نەيزىنى كۆتۈرۈپ، مۇشۇنداق خۇتبە قويىدىغان شۇ ئىش شۇ بار ئەنە. بۇ مۇھىم بىر نەرسە ئىدى. ئەمدى ھازىر كېلىپ، مۇشۇنداق گەپنى قىلامدۇ دەپ ئىمام بۇخارىيدەك، سەھىھ بۇخارىيدەك كىتابنى دەيدىغان قەلبى كېسەل ئادەملەرچۇ چىقمايدۇ دېگىلىچۇ بولمايدۇ. ئەمدى مۇشۇنداق ساھابىنىڭ ئۆزى، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ساھابىلىرىگە مۇشۇنداق ئۆگىتىپ، مۇشۇ ساھابىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىش ھەرىكەتكە شۇنداق دىققەت قىلىپ، مانا بۇنى بىزگە مۇشۇنداق يەتكۈزۈپ، بىز بىزنىڭكى ئومۇمىي ئەخلاقىمىزنىڭكى ئىچىگە مانا بۇ گەپنىڭكى ئۆزى نېمە قىلىپ كەتكەن، سىڭىپ كەتكەن. سىڭىپ كېتىپ، ئەمدى ھازىر ما دەۋرگە كەلگەن ۋاقتىمىزدا بىز شۇنداق ئاتا-ئانىمىز شۇنداق ئاشتاق قىلىپ ياكى ئۇنداق ئىش ئەمەلدىن قىلىپ قالغان ۋاقتىمىز مۇشۇنداق ئىش بولامدۇ دەپ، بۇ ھېلىقى مۇشۇنداق قەلبى كېسەل، مۇشۇنداق نىپاق بولغان كىشىلەرچۇ بار، مەن مۇسۇلمان دەپ تۇرۇۋالىدىغان. مانا مۇشۇ يەردىن ئۆگەن تېپىپ، كۆردۈڭ، مۇشۇنداق گەپنى قىلىدۇ دەپ. يەنى ئىسلام دىنىمىز مانا ھەممە ھاياتلىقنىڭكى، ھەر قانداق چوڭ كىشىنىڭكى ئۆزىدە نېمە بارتى؟ بىر تۈزۈم، بىر ئادەت، بىر خىل ئۇسۇلچۇ بارتى. شەكىل بارتى. ئۇنى ئاللىماقاچان نېمە قىلىپ بولغان؟ بەكىتىپ بولغان. شۇڭا، ما گەپنى نېمە قىلىشچۇ شۇ. تابەھۇ نەدرۇ ۋە شازانۇ ئەن شۇبەتە. دەيدۇ ئەمدى. ئەگەشتى شۇ مۇھەممەد ئىبنى جەپەرگە نەزر شازان شۇبىدىن ئەگەشتى دەيدۇ. شۇبىدىن ئەگەشتىكى، شۇبىدىن ئاندىن كېيىن ئەتا، شۇبە ئەتادىن رىۋايەت قىلدى. ئەتا بولسا ئەنەسنى ئاڭلىدى. يەنى مۇشتاق بولىدىغان گەپ. ئەنەنەزە دېگەن نېمە دەيدۇ؟ ئىمام بۇخارىي تەپسىر قىلىۋاتىدۇ. ئەنەزە دېگەن بىر ئاسادۇركى، ئۇنىڭدا باردۇر نېمە؟ زۇچ. چۇ بار، يەنى زىق، يەنى بىز مۇنداقچۇ نەرسە بولغان بولسا، بىز ئۇنى نېمە دەيمىز؟ ئۇنى ئەنەزە دەپ، مۇشۇنداق نېمە قىلغان گەپ، ئۇنى دەيدىغانچۇ گەپ دەيدۇ ئەمدى. ئەمدى نەيزىنىڭكى ئۆزى ئىشقىلىپ، نەيزە دېگەن گەپ مەيلى ئۇ بىس بولسۇن، بولمىسۇن، يا ئۇچىنى ئۇچىدىغان بولسۇن، قانداقلىق بىر نەرسە بولغان بولسا، بىر ئادەم ئۇرۇپ يا تىقىپ قالغان بولسۇن، نەيزە بولىدۇ. ئاساسەن، ئاشۇ بولىدۇ. ئەمدى ئۇنىڭدىن باشقا پەقەت بىسسىق، ئىككى بىسسىق، يا ئۈچ بىسسىق، يا تۈپتۈز، ھەر خىل شەكىلدە بولىدۇ ئەنە. بولغاندىكى بانىڭدا ئەمدى مۇشۇ ئىككى بىسسىقتىن ئىبارەت بولغان كىچىكرەك نەيزىنىڭكى ئۆزىنى ئەرەبچە تىلدا ئەنەزە، ئەنەزەتۇن دەپچۇ ئاتايدىكەن. يەنى شۇ نەرسە دېمەكچى ئەمدى. بابۇن نەھى ئەنىل ئىستىنجائى بىل يەمىنى. 18-باب، توسۇشنىڭكى بابىدۇر، ئىستىنجا قىلىشتىن ئوڭ قول بىلەن، يەمىن. يەنى ئوڭ تەرەپ دەيدۇ، ئەسلى بۇ يەردە نېمە دەيمىز بۇنى؟ ئوڭ قول بىلەن دەپچۇ ئاتايمىز. ئەمدى مانا ئىستىنجا قىلىشنىڭكى، مانا مەكرۇھ، توسۇشنىڭكى بابىدۇر، نېمە قىلىش بىلەن؟ ئوڭ قول بىلەن ئىستىنجا قىلىشنى توسۇشنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ. ئەمدى ئوڭ قول بىلەن ئىستىنجا قىلىش. يەنى ئوبۇرنى كىرگەن ۋاقتى سۇنى ئىشلىتىپ يا قەغەز ئىشلەتكەن ۋاقتى ئۆزىدە، قانداق بىر نەرسە ئىشلەتكەن ۋاقتى ئۆزىدە، ئۇ يەردىكى پاسكىنا نەرسە يوق قىلىش ئۈچۈن سول قولنى ئىشلىتىمىز. ئوڭ قولنى ئىشلىتىشكە بولمايدۇ. مانا مۇنداق نېمە بار، ئادەت ئەخلاق بار. شۇڭا مانا باشتىن تارتىپ، مانا كىرگەن ۋاقتى نېمە دەپ دەيدىكەنمىز، كىرىشتىن بۇرۇن، ئىرادە قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە، «ئاللاھۇممە ئىننى ئەئۇزۇ بىكە مىنەل خۇبۇسى ۋەل خەبائىس» دەپ، ئاندىن كېيىن سول قول بىلەن شۇ كىرىدىكەنمىز. كىرگەن ۋاقتى ئۆزىدە ئۇنى بىز ئەمدى ئۇ بۇرنى كىرگەن ۋاقتىنىڭ ئۆزىدە ئۇ يەردە قانداق قىلىدىكەنمىز؟ ئۇ يەردە چىققان پاسكىنا نەرسە ئۈچۈن يوق قىلىدىكەنمىز. مانا بۇ مۇسۇلمانلارنىڭكى مۇسۇلمان بولمىغان كىشىلەر بىلەن ئىككىسىدىكى ئوتتۇرىدىكى پەرقچۇ، مانا مۇشۇ. مەسىلەن، ھازىر مۇسۇلمان بولمىغان كىشىلەرگە قاراپ باقايلى. كىرگەندىن كېيىن، مەيلى چوڭ كىچىك تەرەت بولسۇن، چوڭ تەرەتنى يۇسا يا ئېسى ئېيتىدۇ، ئەمما كىچىك تەرەت ئانچە ئەھمىيەت بەرمەيدۇ. ھەم چوڭ تەرەتنىڭ ئۆزىنىمۇ، ئاندا مۇندا يۇيىدۇ، بولمىسا يوق دەپ شۇنىڭغا قىلىدۇ. ئەمما ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ ئەنە مۇشۇ پاكىزلىققا ئەھمىيەت بېرىپ، ھەتتاكى ئۇ يەرنى پاكىز قىلىشتا قانداق قىلىدۇ، قايسى بىلەن قىلىدۇ دېگەنلىدەك ھەممە نەرسە نېمە قىلغان، ئۇنى بەكەتكەن. مانا ئىسلام دىنىمىزنىڭكى، مانا يېرىمى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دېگىنىدەك، «ئەت-تەھۇرۇ شەترۇل ئىمان» دېگەننىڭكى سەۋەبىچۇ، مانا مۇشۇ، شۇ ئەمدى. يەنى ئاساسەن، يەنى ئىسلام دىنىمىز پاكىزلىقنىڭ ئۈستىگە قۇرۇلغان ۋە پاكىزلىقنى نېمە قىلىدۇ؟ تەرغىبچۇ قىلىدۇ. دېدى ئىمام بۇخارىي، 153-ھەدىس. ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە مۇئاز ئىبن پازالە. دېدى مۇئاز، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە ھىشام، كى ئۇ دەستىۋائىي ئىدى. بۇ ئادەم يەھيا ئىبنى ئەبى كەسىردىن، يەھيا ئىبنى ئەبى كەسىر بولسا ئابدۇللا ئىبنى ئەبى قاتادىدىن، ئابدۇللا ئىبنى ئەبى قاتادە بولسا ئۆزىنىڭ ئاتىسى ئەبى قاتادە رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىدۇ. دېدى بۇ ئەبۇ قاتادە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېدى. مانا قاچانكى ئىچسە، سىلىنىڭكى بىرىڭلار بىر سۇ ئىچىپ قالسا بىر قاچىغا، تىنمىسۇن، ئۇ بىرىڭلار قاچىغا نېمە قىلمىسۇن، تىنمىسۇن. ۋە قاچانكى كەلسە شۇ بىرىڭلار خالا جايغا كەلسە، سىلىمىسۇن، ئۇ بىرىڭلار ئۆزىنىڭكى نېمىسىنى، زەكىرىنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭ ئوڭ قولى بىلەن سىلىمىسۇن ۋە مەسىھ قىلمىسۇن ئۇ ئادەم، ئۆزىنىڭكى ئوڭ قولى بىلەن نېمە قىلمىسۇن، سىلاپ ئۇ يەر بۇ يەرنى شۇ قىلمىسۇن، دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشتاقچۇ دېگەنتى، دەيدۇ. ئەمدى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ رىۋايەت قىلغان ھەدىسكە ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ئاشۇ ئۈممەتنى يا ساھابىنى ئۆگىتىشتە قانداق ئۆگىتىپتىكەن؟ مانا بىر ئانا بولغان ئادەم ئۆزىنىڭكى بالىسىغا ئەنە شۇ كىچىك چاغدا بېقىپ، ئۇنى چوڭ قىلىپ، چوڭ بولغان چاغدا ئازراق مانا ئوقۇن، مانداق قىلىڭ، ئانداق قىلىڭ دەپ، ئاشۇنداق ئۆگىتىدۇ، ئۆگىتىدۇ يا، يەنى دېمەك، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئۈممەتكە مۇشتاقچۇ تەلىم بېرىپچۇ ئۆگەتكەن. مۇشۇنداق قىلغان. مانا بىر ئادەم سۇ ئىچسە نېمە، شۇ سۇ ئىچسە بولۇۋېرىدۇ. ئەمما سۇ ئىچكەن ۋاقىتتا قانداق سۇ ئىچىش، قانداق قىلىش، بۇنى تارتىپ ئۆگەتكەن. مانا تەرەت قىلغان ۋاقتى ئۆزىدە، تەرەت قىلغاندىن ئىچىدە ئۇ ئىستىنجا پاكىز قىلماقچى. پاكىز قىلساق قانداق قىلىمىز؟ قايسى قولنى ئىشلىتىمىز؟ سول قولنى ئىشلىتىشىمىز كېرەك. ئوڭ قولنى ئىشلىتىشكە بولمايدۇ. مانا بۇ. ئەمدى ما يەردە ئەمدى، مانا ئۆزىگە زەكىرنى سىلىمىسۇن دېدى. ئەمدى بۇ يەردە سىلىنىڭ بىرىڭلار، سۇ ئىچكەن ۋاقتى ئۆزىدە قاچىنىڭكى ئىچىگە تىلمىسۇن دېدى. يەنى قاچىنىڭ ئىچىگە نېمە قىلمىسۇن؟ تىلمىسۇن دېگەن، ئىنشائاللا، بۇنىڭدىن كېيىن كىتابى شۇرۇپتا چىقىدۇ بۇ تەپسىلىي. يەنى نېمە ئۈچۈن ئۇنداق بولدى، قانداق نېمە دېگەن گەپ ئۇ يەردە ئەمدى. بۇ يەردە ھازىر قاچانكى كەلسە بىرىڭلار خالا جايغا كېپتۇ. خالا جايغا كېلىپ، ئاندىن كېيىن ئۇ ئۆزىنىڭ زاھىرى شۇ مائىدىسىنىڭ. ئۆزىنىڭ زەكىرىنى سىلىمىسۇن دېدى. يەنى خالا جايغا كەلگەن ۋاقىت زەكىرىنى سىلىمىسۇن دەيدۇ. بۇ توغرىما؟ ما زاھىرى مۇشۇنى بىلدۈرىدۇ. لېكىن نېمە دېگەن گەپ بۇ يەردە؟ ئۆزۈڭنىڭكى بىرىڭلار خالا جايغا كەلگەن بولسا، خالا جايغا كىرىپ ئۇ ئادەم ھاجەت قىلغان بولسا، يەنى ئالدى ئارقىدا پاسكىنا نەرسە چىقارغان ۋاقتى ئۆزىدە، چىقارغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەم سۇ بىلەن نېمە قىلىدۇ؟ ئۇ ئادەمنىڭكى ئۆزى سۇ بىلەن ئۇ يەرنى پاكىزلەيدۇ. پاكىزلىگەن ۋاقتى ئۆزىدە نېمە بىلەن پاكىزلەيدۇ؟ قول بىلەن پاكىزلەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن شۇ پاكىزلەش جەريانىدا، ئىستىنجا قىلىش جەريانىدا شۇ سول قولىنى، ئوڭ قولىنى نېمە قىلمىسۇن؟ ئۇنى ئىشلەتمىسۇن. مانا ئۇ ئوڭ قولىنى ئاپىرىپ، ئۇ يەرنى تۇتۇپ، ئوڭ قولىدا ئۇ ئالدى ئارقىنىڭكى ئۆزىنى بۇنىچۇ قىلمىسۇن. مانا ئوڭ قولى بىلەن دەيدۇ ئەمدى. بۇ، مانا بۇ بىرىنچى جۈملە بۇ يەردە مەھسۇپ. مانا ئۇنىڭدىن باشقا يەنە ئوڭ قولى بىلەن مەسھى قىلمىسۇن. يەنى ئۆزىنىڭكى ئوڭ قولى بىلەن ئۆزىنىڭ زەكىرىنى سىلىمىسۇن. يەنى ئۇ يەرنى تۇتمىسۇن. ئۇنىڭدىن كېيىن شۇ ئوڭ قولى بىلەن يەنە ئاشۇ زەكەر ئارقىنىڭكى ئۆزىنى سىلاپ بىر نەرسە يوق قىلىمەن دەپ، گەندىنىڭ ئۆزىنى، مانا ئۇنداق قىلىپ قولىدىچۇ قىلمىسۇن. ئوڭ قولىنى ئىشلەتمىسۇن ئۇ يەردە. دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن قانداق قىلسۇن؟ ئۇ ئادەمنىڭ ئۆزى سۇ قولى، قولىنىڭكى، سۇنىڭكى ئۆزى ئىبرىقتا، مانا ئوڭ قولدا تۇتۇپ، ئۇ سۇنى سول قولىغا قوشۇپ، ئاندىن كېيىن سول قولىغا نېمە قىلسۇن، ئۇنى ئىشلەتسۇن. سول قولىدىچۇ يوق قىلسۇن، پاكىزلىسۇن، يۇسۇن دەپ، مانا مۇشۇنداقچۇ دەيدۇ. بۇنىڭدا ئەر بولسۇن، ئايال بولسۇن، ھەر ئىككىلىسى نېمە؟ ئوخشاش. يەنى ئۆزىنىڭكى ئوڭ قولىدا، نېمە قىلمىسۇن، مەسھى قىلمىسۇن، ئىستىنجا قىلمىسۇن. يەنى ئىستىنجا قىلىشتا بىز، نېمىدە ئىستىنجا قىلىمىز؟ سول قولىمىز بىلەنچۇ ئىستىنجا قىلىمىز. بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ئىبرىق بولمىسىمۇ، مانا ئاشتاقچۇ قىلىشىمىزچۇ كېرەك. ئەگەر، قەغەزلىك بولسا، قەغەزنى سول قولدا تۇتۇپ قىلىشىمىز كېرەك. سۇنى چۈشۈرمەكچى بولساق، مانا سول قولىمىزنىچۇ ئىشلىتىشىمىزچۇ كېرەك. مانا بۇ مۇئمىن بىلەن مۇسۇلماننىڭكى ئوتتۇرىسىدىكى، مانا مۇئمىن بىلەن كاپىرنىڭكى ئوتتۇرىسى پەرقچۇ مانا بۇ. مانا مۇشتاقچۇ قىلىمىز. 19-باب. بابۇن لا يۇمسىكۇ زەكەرەھۇ بىيەمىنىھى ئىزا بالە. بۇ بىر بابتۇر. تۇتمايدۇ ئۇ ئادەم، ئۆزىنىڭكى زەكىرىنى ئۆزىنىڭكى ئوڭ قولى بىلەن قاچانكى تەرەتسىنى تۇتسا، كىچىك تەرەتسىنى تۇتسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئۆزىنىڭ ئوڭ قولىنى نېمە قىلمىسۇن؟ تۇتمىسۇن. ئاشۇ ئوڭ قولى بىلەن زەكىرىنى نېمە قىلمىسۇن؟ ئەر كىشى بولۇپ قالسا، بۇنىچۇ تۇتمىسۇن. دېگەننىڭكى ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇھەممەد بىن يۈسۈپ، دېدى مۇھەممەد، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەۋزائىي، ئەۋزائىي بولسا يەھيا ئىبن ئەبى كەسىردىن، يەھيا ئىبن ئەبى كەسىر بولسا ئابدۇللا ئىبن ئەبى قاتادىدىن. بۇ ئادەم بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن، ئاتىسى بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى كىچىك تەرەت قىلسا سىلىنىڭ بىرىڭلار، ھەرگىز تۇتمىسۇن ئۇ بىرىڭلار ئۆزىنىڭكى زەكىرىنى ئۆزىنىڭ ئوڭ قولى بىلەن نېمە قىلمىسۇن؟ تۇتمىسۇن. ۋە ئىستىنجامۇ قىلمىسۇن، ئۇ بىرىڭلار ئۆزىنىڭ ئوڭ قولى بىلەنمۇچۇ ئىستىنجاچۇ قىلمىسۇن. ۋە تىلمىسۇن، ئۇ بىرىڭلار قاچىنىڭ ئىچىگىچۇ تىلمىسۇن. يەنى سۇ ئىچىپ، ئاشۇ قاۋاقنى بىر ئىچىدى يا، ھاۋا كىردى، بۇنى ئاپىرىپ، كۆتەرمەيلى، ئاپىرىپ شارتتىن ئاشۇ قاچىغىچۇ قىلمىسۇن. يەنى سۇنى ئىچكەن ۋاقىت ئۆزىدە، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا ھەدىسنىڭكى ئۆزىدە، مانا ھايۋانغا ئوخشاش بىراقلا بېشىنى كۆتەرمەي، ئاشۇ تۆگىدەك شاپ، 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 شاپ ئىچمىسۇن دېگەن ھەدىسچۇ بار. قانداق قىلىدۇ؟ مانا بىر يۇتۇپ بىر ئىچىپ، ئۇنى بىر تىنىۋېتىپ، يەنە بىر ئىچىپ، مۇشتاقچۇ قىلغان گەپ. مانا يېمەك يېگەن ۋاقىت ئۆزىدىمۇ، مانا ئاشتاقچۇ يەيدىغان گەپ. ئالدىرىماي، مانا ئالدىرىماي چايناپ، مانا ئاشتاقچۇ ئالدىرىماي يەيدىغان گەپ. ئۇ چاغدا كاپۇر، كۇپۇر، شۇپۇر ئاغزىغا سېپلا مۇنداق يۇتۇشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ئوبدانچۇ، ئەخلاقچۇ ئەمەس. مانا ھەتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام يېمەك يېمەكتىن تارتىپ، سۇ ئىچمەكتىن تارتىپ ھەممىنى نېمە قىلغان؟ مۇشۇنداقچۇ ئۆگەتكەن. مانا ئاشۇنداق قالغان ۋاقىت ئۆزىدە بۇنى ئەمدى، مانا كېيىنكى بابتا كەلدىمۇ دېدۇق. ئەمدى بۇ يەردە نېمە ئۈچۈن؟ چۈنكى بۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا سۇ ئىچكەن ۋاقتى ئۆزىدە، سۇنى تارتقان ۋاقتى شۇنىڭ بىلەن بىرلىكتە بۇ ئادەمگە سىرتتىن ھاۋا بۇ ئۆپكىگىچۇ كىرىدۇ. ئۆپكىگە كىرگەندىن كېيىن بۇ ھاۋانىڭ ئۆزى ئۇ ئۆپكە ئادەمنىڭ ئىچىگە كىرگەندىن كېيىن بۇ يەردىكى ئىچىدىكى ھەر خىل مىكروب، ھەر خىل نەرسىنىڭكى ئۆزىنى، يەنى نېمە دەيمىز ئۇنى؟ كاربون ئوكسىدتىن ئىبارەت بولغان نەرسىنىڭكى ئۆزى بىزنىڭكى ئاغزىمىزدىن سىرتقىچۇ چىقىدۇ. سىرتقا چىققاندىن كېيىن بۇ نېمە ئۇ؟ مىكروب. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردە نېمە ئۈچۈن ئۇنداق قىلىدۇ دېسە، سىلىنىڭكى ئايەردە پاكىز نەرسىنىڭكى ئۆزى سىلى تىنىپ ئاياق قىلىپ قويساڭلار، بۇ يەردە سۇنىڭ ئۆزى پاسكىنىپ قالىدۇ. بۇ پاسكىنىپ قالىدۇ دېگەننىڭ ئۆزى ئۇ چاغدىكى ئىنسانلار بىلمەيتتى. ئۇ چاغدا ھازىرقىدەك تېلېسكوپچۇ يوقتى. ھازىر تېلېسكوپتا بىلىدۇ ئەمدى. مانا مۇشۇنداق نېمە بەرگەن؟ تەلىمچۇ بەرگەن. بۇ يەردە يەنە بىرسى ئاندىن كېيىن قاچىنىڭ ئۆزىگە تىنىپ قويسا، ئۇ چاغدا كۆتەرمەي. ئۇنىڭدىن كېيىن قاچىنىڭكى ئۆزى كالپۇك. قاچىغا تېگىپ قالىدۇ، يۆلىنىپ قالىدۇ، ئۇ تۈكۈرۈك ئايەردە بولۇپ قالىدۇ. يەنە بىر ئادەم ئىچىپ قالسا، ئۇ چاغ ئۆزىدە ئۇنىڭدا بەلكىم كېسەل بىر نەرسە بولۇشى مۇمكىن، يۇقۇپ كېسەلدىن ئىبارەت بولغان، مانا يۇقۇمدىن ئىبارەت بولغان ئاشۇ كېلىشى مۇمكىن. يەنى دېمەك، بۇنىڭدا ناھايىتى نېمە ئۇ؟ جىق مۇشۇنداق ھېكمەت نەرسىچۇ بار. بۇنى نېمە قىلماقچى؟ ئۇنىچۇ دېمەكچى ئەمدى. يەنى دېمەك، پەيغەمبىرىمىز مانا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىكى مانا مۇشۇ ھەدىسىگە قارىساق، مانا ئىنسانلارغا ھېچقانداق يەردە زەرەر بىر نەرسە يوق. ھەممىسى ئىنسانلارغا مەنپەئەتلىك نەرسە. ھېچ بولمىدى دېگەندە، ما ھەدىسنىڭ ئۈستىدە رىۋايەت قىلدى، مانداق قىلدى دەپ، مۇشتاق قىلدى دەيدىغان قەلبى كېسەل، نىپاق، مۇناپىقلار بار. بۇ يەنە ئۇيغۇر تىللىق، مەن مۇسۇلمان دەپ ئايەتنى ئەكېلىپ دەۋالىدىغان. مانا بۇ مۇناپىقنىڭكى ئۆزى مۇشۇ دەپ ھازىر نېمە قىلىپ مۇشتاق دەۋاتىدۇ. ئەمدى ھېچ بولمىدى دېگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ دەۋاتقان ئەخلاق، ئىبادەت، مۇشۇنداق مانا تازىلىق ئىشلىرىنىڭكى ئۆزىدە قانداق بىر زىيانلىق نەرسە بار ئىنسانىيەتكە؟ مانا مۇشۇنداق نەرسە قىلسا، ھازىرقى دەۋردە، ھازىر تەرەققىي قىلدى دېگەن دۇنيانىڭ ئۆزى مۇشۇنى قىلامدۇ؟ ئۇ ئىشنى قىلمايدۇ. ئۇ تەرەققىي قىلىپ كەتتى، ھەممە نەرسە بىلىپ كەتكەن ئېشەكتەك، ھايۋاندەك ياشايدۇ ئەمدى بۇنىڭكى ئۆزىنى. بىز ھازىر بۇ نېمە قىلىۋاتىمىز بۇنى؟ پەن تەرەققىي قىلىپ كەتتى دېگەن بىلەن ئۇ ئادەمنىڭ ئۆزى ھايۋانلىشىپ، ئۇ يەردە ئادەمگەرچىلىك نەرسە يوقىتىپ، مېھىر-مۇھەببەت، ئىنسانلىق نەرسىچۇ يوق ھالەتكە كېلىپ كەتتى ئەمدى. 20-باب. بابۇل ئىستىنجائى بىل ھىجارەتى. بۇ ئىستىنجا قىلىشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭكى بابىدۇر، تاش بىلەن. يەنى تاش بىلەن ئىستىنجا قىلساق بولامدۇ، بولمامدۇ؟ يەنە ئاۋۇ يەردە نېمە دېدۇق؟ ما گەپنى باشقا ئادەمنى ئاڭلاپ قالسا، يەنى قەلبى كېسەل، مۇشۇنداق ھېلىسقى گېپى بار. يەنى ئاساس ھېلىسقى ئەمەس، يا دىنغا ئۆچ. بۇ ھېلىقى ھەممىمىز دەيمىزكى، بۇ يەردە ئايەتنى ئەكىرىپ بىز قۇرئانغا ئىشىنىمەن، قۇرئانغا نېمە قىلىمىز دېگەن گەپنىڭكى ئۆزى ئۇ يالغان. قۇرئانغا ئىشىنىمەن دەۋاتقان، قۇرئاننى ئاساس قىلىمەن، ھەدىسنى ئاساس قىلمايمەن دەۋاتقان بەد مەزھەپنىڭ ھەممىسى شۇ يەردە چىققىلى. شىئە بولسۇن، مەيلى نېمە بولسۇن، راۋاپىز بولسۇن، خاۋارىج ياكى بولمايدۇ ئىسمائىلىيە، ئاغاخىيە، مۇئتەزىلە دېگەنلەرنىڭ ھەممىسى ئاساسەن ھەممىسى قۇرئان دەيدۇ. قۇرئان دەپ تۇرۇپ، ئاندىن كېيىن ھەدىسكە ئۇنىماي تۇرۇپ، ئانا شۇنداق ھەر خىل پىتنە-پاساتلار ۋە ھەر خىل ئېتىقادىي تەرەپتىن بولغان بۇزۇق پىرقىلار ئوتتۇرىغىچۇ چىققان. ئوتتۇرىغا چىقىپ، ئىسلام دۇنياسىنى ۋەيران قىلىۋاتقاندىكى سەۋەبىچۇ مانا ئاشۇ. بۇلار ھېچقانداق ۋاقىت ئۆزىدە بۇلار نېمە ئەمەس، ئۇ ساغلام، سەمىمىيچۇ ئەمەس. بۇ شىئەمۇ قۇرئان دەيدۇ، قۇرئاننى ئوقۇمىسا مۇسۇلمان دېمەيمىز ئۇنى. شىئە، شىئە بولدى ئەنە. ئىسمائىلىيە شۇمۇ قۇرئان دەيدۇ. دۇرۇزنى ۋە ئۇنىڭدىن باشقا ئەلەۋى دېگەن، ئىسمائىلىيە، ئاغاخانىيە، ئەھمەدىيە دېگەندەك، ئۇنىڭدىن باشقا يېڭى زاماندا پەيدا بولۇۋاتقان ھەر خىل مەزھەپتىكى، ئېتىقادىي مەزھەپتىكى بۇزۇق. مۇشۇلارنىڭ ھەممىسى قۇرئان دەپ تۇرۇپ، ئاندىن كېيىن بۇ ھەر خىل ئېتىقادتا پىكىر پەيدا قىلىۋاتىدۇ. ئۇلارنىڭكى نېمىسى بويىچە، مۇشۇ ئەھلى سۈننە ۋە جامائەنىڭكى توغرا يول بويىچە، ئاشۇ ھەدىسنى ئاساس قىلىمىز دەپ، قۇرئاننى ھەدىسنى دەپ بەرگەن بويىچە، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپ بەرگەن، كۆرسىتىپ بەرگەن، ساھابىنىڭ دەپ بەرگەن، تابىئىنلارنىڭكى ۋە سەلەپلەرنىڭكى كۆرسىتىپ بەرگەن بويىچە قىلغان بولسا، بۇنداق ئېتىقادىي تەرەپتىن ئىختىلاپچۇ چىقمايتتى. بۇنداق بىر پارچىلىشىشچۇ بولمايتتى. ئەمما ئەھكام تەرەپتىن، بۇ ئىختىلاپ ئەمەس، ئۇ بىر رەھمەت. چۈنكى ئەھكام دېگەن ئاساس ئەمەس. بۇ نېمە ئۇ؟ ئېتىقادىي تەرەپتىن بولغان، بۇ ئىمان تەرەپتىكى ئاساس بولغان بولىدۇ. شۇڭا تۆت مەزھەپ دەيمىز، تۆت مەزھەپنىڭ ئۆزى ھېچقانداق ۋاقىت ئۆزى بىر-بىرسى خاتا دېگىلىچۇ بولمايدۇ. ھەممىسى قۇرئان بىلەن ھەدىسنىچۇ، مانا ئىمام بۇخارىي، ئىمام مۇسلىم، ئىمام تىرمىزى رىۋايەت قىلغان كۇتۇبۇ سىتتە ۋە ئۇنىڭدىن باشقا مۇھەددىس ئالىملارنىڭكى ھەدىسنى رىۋايەت قىلغان ھەدىسكىچۇ ئاساسلىنىدۇ. بۇ، ئەمما ئېتىقادىي تەرەپتىن نېمە قىلىۋاتقانلار مۇشۇ ھەدىسكە ئۇنىماي، ئۆزىنىڭكى بىز نېمىتى ئەمدى ھەدىسكە، قۇرئاندىكى چۈشتى، بىز ئۆزىمىز بۇنچە پىكىر قىلىپ نېمە قىلىمىز دېگەنلىك سەۋەبىدىن ئاندىن مۇشۇنداق ئىختىلاپچۇ بولغان. بۇلارنىڭكى مەقسىتى بەك يامان. قانداقكى، بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە ئىسلامىي خىلاپەتنى ئۆرۈپ، ئىچىدىن ۋەيران قىلىپ، خەلىپىنىڭ ئۆزىنى ئۆلتۈرگۈزگەندەك، مانا ھازىر مانا بۇلارمۇ مۇسۇلمانلارنى ئىچكى تەرەپتىن ئۇرۇپ، مۇشۇنداق قىلىپ، ۋەيران قىلىپ، قۇل قىلىپ، مۇشۇنداق ۋەيران قىلىۋاتىمەن، ئىسلام دىنىغا مۇشۇنداق زىيانكەشلىك قىلىمەن دېگەن مەقسەتتىن ئىبارەت بولغان باش مەقسىتى يوق بۇلارنىڭكى. مانا بۇ ئىستىنجا قىلىشنىڭكى، تاش بىلەن ئىستىنجا قىلىشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭ نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەھمەد ئىبن مۇھەممەد مەككى. دېدى ئۇ ئەھمەد، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئەمر ئىبن يەھيا ئىبن سەئىد ئىبن ئەمر مەككى. بۇ ئادەم ئۆزىنىڭ دادىسىدىن، دادىسى بولسا ئەبى ھۇرەيرىدىن. دېدى ئەبۇ ھۇرەيرە، ئەگەشتىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئەگەشتىم. ۋاھالۇكى چىققان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ھاجىتىگە. يەنى ھاجەت تەرەت سىندۇرىمەن دەپ ھاجەت چىقىپتىكەن، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەگەشتىم دەيدۇ. بەس بىرتى پەيغەمبەر ئەلەيھىسسالام قارىمايتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بىر ئادىتى، ئەخلاقى، ماڭغان ۋاقتىنىڭ ئۆزىدە ھەرگىز ئىككى تەرەپ قارىمايدىكەن. چۈنكى ئىككى تەرەپكە قاراشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ئىككى تەرەپ مۇنداق، مۇنداق قارا دېگەنلىك ئوبدان ئەخلاق ئەمەس. ھەم ئۇ ئادەمنىڭ ئۆزى ھەم بىر تەرەپتىن قورقۇنچ، يەنە بىر تەرەپتىن ئىككى تەرەپ مۇنداق قاراپ ماڭغاندىن كېيىن نېمە ئىش بولغان دەپ يامان غەرەزدە شۇ ماڭىدىغان شۇ گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن بىز ئامال بار، ماڭغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئىككى تەرەپكە قارىماي تۈپتۈزچۇ قاراپ مېڭىشچۇ كېرەك. بۇ ئەسلى بۇ ئىنسانلىق نېمىسى بۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام يېقىن كەلدىم، ئەگىشىپ. يېقىن كەلگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە بىر رىۋايەتتە، مەن ھازا دەپتۇ. كىم بۇ؟ دېگەن، ۋاي، مەن ئەبۇ ھۇرەيرە دېگەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككى تەرەپ قارىماي، كىم بۇ دەپتۇ-دە ئەمدى. يەنە بىر رىۋايەتتە مۇشۇنداق بار، ئەمما ما رىۋايەتتە بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام يېقىن بولغاندا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى دەپتۇ مانىدا. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئىبغىنى ئەھجارەن ئەستەنفىزۇ بىھا دەپتۇ. تەلەپ قىلغىنسەن ماڭا تاشنى. تاش ئەكەل. مەن ئىستىنجا قىلىمەن، مەن ئۇ تاش بىلەنچۇ ئىستىنجا قىلىمەن ياكى ئۇنىڭكى ئوخشىشى بىلەن دەپتۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئىستەنفىزۇ، ئەستەنفىزۇ دېگەن گەپ، نەپەزە دېگەن گەپ، سىلكىدى دېگەن گەپ، يەنى كەستى، يوق قىلدى دېگەن گەپ. بۇ يەردە ئەمدى شۇ تاش بىلەن ھېلىقى، شۇ ھېلىقى چوڭ تەرەتنىڭكى ئۆزىنى، گەندىنىڭكى ئۆزىنى مەن ئۇنىچۇ ئۆزەمدىن يوق قىلىمەن. ئۇنىچۇ پاكىزچۇ قىلىمەن. شۇنى قىلىشقا سەن بىر تاش ئەكەل، تاش تېپىپ ئەكەل دەپتۇ. دېگەندىن كېيىن، ۋەلا تەتىنى بىئەزمىن. كەلتۈرمىگىن سەن ماڭا ئۇسقاننى ۋە تېزەكنى. نېمە قىلما بۇنى ئەكەلمە. دېدى دەيدۇ. ھە، ماقۇل دەپ، شۇنىڭ بىلەن ئەكەلدىم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مانا بىر مۇنچە تاشلارنى مېنىڭكى كىيىمىمنىڭكى بىر تەرىپىدە. بۇ تاشنى مۇشۇنداق يىغىپ، كىيىمىنىڭ بىر يەرگە يىغىپ، مۇشۇنداق شۇ ئەكەلدىم. قويدۇم مەن شۇ تاشنىڭ ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ يېنىغىچۇ قويۇپ قويدۇم. قويۇپ قويغاندىن كېيىن مەن يۈز ئۆرۈپ كەتتىم، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىنچۇ يۈز ئۆرۈپ كەتتىم. ئەمدى تەرەت قىلغان ۋاقىت ئۆزىدە مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن چوڭلار ئامال بار بولماسلىقى كېرەك. مانا كىچىك بالىلار بولسا، مەسىلەن، خىزمەت نېمە بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇ ئۆرەت جايىنى كۆرمىگۈدەك يېنىغا كەلسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە خىزمەت يۈزىسىدىن ئۇ نېمە ئۇ؟ دۇرۇس. ئۇ نېمە دۇرۇس. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق تەرەت قىلغان ۋاقىت ئۆزىدە ھەمىشە مانا ئادەم يوق يەر، ئادەم كۆرمەيدىغان يىراق يەرگە بېرىپ ئىستىنجا، مۇشۇ تەرەت سىندۇرۇپ ئىشنىچۇ قىلىتتى. ئەسلى قائىدىچۇ بۇ ئەمدى، ئەخلاق. ئەمدى ئۇ ۋاقىتتاكى تۈگىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا ئەگىشىمەن، مانا ئۇ ۋاقىتتا تۈگىتىۋىدى، قازا. تۈگىتىۋىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا بۇ ئىشنى. ئەگەشتۈردى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا بۇ ئىشقا ئۇ تاشلارنى نېمە قىلدى؟ ئەگەشتۈردى. يەنى ھاجەتنى قىلىپ باشلاپ قويدى، ئاندىن كېيىن تاشنى ئەگەشتۈرۈپ، تاشنى ئۇ يەرگە سۈركەپ، ئاندىن كېيىن ئۇ يەر پاسكىنا نەرسىنى، يەنى گەندىدەك نەرسىنى نېمە قىلدى؟ ئۇ يەردە ئالدى دەيدۇ. ئەمدى يىراقتىن ئوقۇپ كۆرۈپ تۇردى، ئەمدى ئۇ جاينى كۆرمىسىمۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا نېمە ئۇ؟ ئەينى زاماننىڭكى ئۆزىدە بىر ئۇستاز. قانداقكى مانا شاگىرت ئۇستاز بولغاندەك، ئۇستاز. ئەينى زاماننىڭ ئۆزىدە ھەم ئاپا، ھەم ئاتا. ئىككىلىسىنىڭ ئورنىدا. ئانداق بولغاندىكىن ئاتا بىلەن ئاپىغا كىچىك بالا قانداق دىققەت قىلىدۇ؟ ھەممە نەرسىگە دىققەت قىلىپ، مۇشۇنداق قىپتۇ دەپ ئاشۇنداق قىلىدۇ. يەنى دېمەك، مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا شۇ چاغنىڭ ئۆزىدە، يەنى ھازىر مۇشۇنداق، مانا شۇ كىشىنىڭكى ئورنىدىچۇ بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇ چاغنىڭ ئۆزىدە ساھابىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ ئىش ئىزلىرىغا زادى نېمە قىلدى، قانداق قىلدى، قەيەرگە ماڭدى دېگەنلىك ھەممىسىگىچۇ دىققەت قىلاتتى. دىققەت قىلغاندىن كېيىن، شۇڭا بۇ ئەبۇ ھۇرەيرە ئەمدى ئايەردە قىلىپ قويۇپ، شۇنداق يىراق كەتسىمۇ، ئايەردە تۇرۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قانداق قىلار بۇنىڭدىن كېيىن دەپ، ھەر بىر ئىشنىڭكى ئۆزىنى ئالاھىدە دىققەت قىلىپ، مۇشۇنداقچە ئۆگىنەتتى. شۇنىڭ نېمە قىلدى؟ ئۇنىڭ ئۈچۈن ئۆگىنەتتى. مانا بۇلار قۇرئانى كەرىم نېمە دېگەن بولسا، شۇ بويىچە ئەمەلىيەت ئىجرا قىلغان بولغاندىن كېيىن، قۇرئانى كەرىم نېمە دېگەن ئايەتلەر بار، نەچچە يەرنىڭكى ئۆزىدە. مانا، ئەتىئۇللا ۋە ئەتىئۇر رەسۇل. ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلى ئەگىشىشكە نېمە قىلىڭ؟ بويسۇنۇڭلار دېگەن گەپ. بويسۇنۇڭلار دېگەن گەپ ئەمدى بۇ. ئاڭلاپ قويۇڭ دېگەن گەپ ئەمەس. ۋە ما ئاتاكۇمۇر رەسۇلۇ فەخۇزۇ ۋە ما نەھاكۇم ئەنھۇ فەنتەھۇ دېگەن مۇشۇ ئايەتتىن قۇرئان رەسمىي چۈشەنگەندىن كېيىن، بۇلار ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قۇرئانغا ئەگەشتىم دېگەن گەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەگەشتىم دېگەن گەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەگەشتىم دېگەن گەپ، قۇرئانغا ئەگەشتىم دېگەن گەپ. ئۇنىڭ ئۈچۈن قۇرئاندىكى بۇ تەلىماتنى، بۇ ئەمر پەرماننى مانا ئىجرا قىلىشى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى مانا ئەمەلىيىتى ئارقىلىق ئۇنى سۆزلەپ ھەم دەپ بەرگەندىن كېيىن، مەن بۇنى بىلىشىم كېرەك دەپ بۇلار ناھايىتى ئەھمىيەت بەردى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا ئاشۇ ئىستىنجا قىلىپ بولغان ئاسى، تەرەت سىندۇرۇپ بولغان، ئو يەردە تۇرۇپ، ئۇنى يىراقتىن مۇنداق ھەرىكەت بىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئانى ئەگەشتى دەپ، سىپايى گەپ قىلىپ، كىنايە گەپ قىلىپ، مانا ئېيتتى ياكى نېمە دېمەي، ئۇ نەرسىنىڭكى ئۆزىنى، تاشقا نېمە قىلدى، ئەگەشتۈردىكى، ئۇنىڭدىن چىقتى، چىققاندىن كېيىن، گەندىنىڭ ئۆزى ئۇنىڭدىكى تاشنى ئەگەشتۈرۈپ، ئۇ يەردە يوقچۇ قىلدى ئانى دېگەنچۇ گەپ بولىدۇ. مانا بۇ تەلەپپۇز، مانا لەپزىنى ئىشلىتىشتە، مانا مۇشۇنداق نېمە قىلدى، ئۇنىڭغا ئالاھىدە، مانا دىققەت قىلىپ مۇشۇنداق گەپنىچۇ قىلدى. ئۇ چاغدا قالايمىقان، ئۇنداق بىر ئېغىر، ۋاي، ئانداق، مۇنداق گەپنىچۇ قىلمايتتى ئەمدى. بابۇن لا يۇستەنجا بىرەۋسىن. 21-باب. بىر بابتۇر. ئىستىنجا قىلىنمايدۇ تېزەك بىلەن. گەندە بىلەن دەيدۇ ئەمدى. تېزەك، گەندە، ماياق دەيمىزغۇ ئەمدى. بىزنىڭ ئۇيغۇر تىلىدا. ئەرەب تىلىدا بار. رەۋس ھەم نەجىس ۋە ئۇنىڭدىن باشقا، نېمىنى، چۇرۇ، نېمە، خۇرۇ دەپ ئاشۇنداق ئاتىلىدىغان نېمە بار؟ ئىسىملەرچۇ، بار. مانا رەۋس، يەنى تېزەك، يەنى پاسكىنا نەرسە بىلەن نېمە قىلىنمايدۇ؟ بۇ ئىستىنجا قىلىنمايدۇ دېگەنلىكنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ. ئىستىنجا قىلغان ۋاقتىمىزدا پاسكىنا نەرسە بىلەن قىلساقچۇ بولمايدۇ. پاسكىنا نەرسە بىلەن. مەسىلەن، ھايۋاناتنىڭ تېزىكى ۋە ئۇنىڭدىن باشقا قاتتىق مۇشۇنداق پاسكىنا نەرسە بولۇپ قالغان بولسا، ئۇنىڭ بىلەن ئىستىنجا قىلىشنىڭ ئۆزى قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. مانا دېدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ. ھەدىس بايان قىلىپ بىزگە ئەبۇ نۇئەيم. دېدى ئەبۇ نۇئەيم، ھەدىس بايان قىلىپ بىزگە زۇھەير. زۇھەير بولسا ئەبى ئىسھاقتىن. دېدى ئەبى ئىسھاق، ئەمەس، ئەبۇ ئۇبەيدە زىكىر قىلدى، ئەبۇ ئۇبەيدە بۇ ھەدىسنى. ئۇنداق زىكىر قىلغان ئەمەس، لېكىن ئابدۇراھمان ئەسۋەد ئۆزىنىڭ ئاتىسىدىن زىكىر قىلدى دەيدۇ. شۇنداق دەپكى جەزمەن ئۆزىنىڭكى ئاتىسىكى، يەنى ئەسۋەد. ئاڭلىدى بۇ ئەسۋەد ئابدۇللا ئىبنى مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. بۇ يەردە بۇ يەردە ئەبى ئىسھاق، مۇنداق نېمە قىلدى بۇنى؟ دېدى دەپ، دېدى. دېدى ئەبۇ ئىسھاق، يەنى ئەبۇ ئىسھاق ئەمەس، ئەبۇ ئۇبەيدە. كىم ئەبۇ ئۇبەيدە؟ ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئوغلى. ئوغلى بولغان ئەبۇ ئۇبەيدە ما ھەدىسنى ئابدۇللا ئىبنى مەسئۇدنىڭ ئوغلى بولغان ئەبۇ ئۇبەيدە ماڭا دەپ بەردى، ئۇنداق ئەمەس. بۇنى ئوغلىدىن باشقا بولغان ئادەمكى، ئۇ كىمۇ؟ ئابدۇراھمان ئىبن ئەسۋەد. بۇ ئابدۇراھمان ئەسۋەد ئۆزىنىڭ ئاتىسى بولغان ئەسۋەدتىن رىۋايەت قىلىپ، ئابدۇللادىن مۇنداق رىۋايەت قىلدى، دېۋاتىدۇ ئەمدى بۇ يەردە. بۇنى ماۋۇ رىۋايەت نېمىسى بۇ يەردە، دېۋاتىدۇ. دەيدۇ ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. كەلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم غائىتقىچۇ كەلدى. غائىتقا. يەنى ئۇ بىرنى، ھاجەتخانىغا نېمە قىلدى؟ كەلدى. كەلگەندىن كېيىن پەس بۇيرۇدى مېنى، شۇكى ئېلىپ كەلگەيمەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۈچ تال تاش. ئۈچ دانە تاشنى ئېلىپ كېلىشكە نېمە قىلدى؟ بۇيرۇدى. بىز ئەمدى يۇقىرىدا غائىت دېگەن گەپنىڭكى ئۆزىنى نېمە قىلدۇق؟ ئۇ يەردە دېدۇق. توختالدۇق. ئەمدى غاتە دېگەن سەل كەڭرەك، مۇنداق ئارىمىغا سەل مۇنداق بىر راھەتلىرەك بىر جاينىڭكى ئۆزىنى غائىت دەيدىغان گەپ. غائىت دېگەن بولغاندىكى بۇنىڭكى ئاشۇ جاينىڭ ئۆزىنى ھەم غائىت دەيدۇ، ھەم ھېلىقى تارەت سىندۇرماقچى بولسا، ئۇنىمۇ غائىت دەيدىغان مۇشۇ ھېلىقى مەجاز شەكلىنىڭكى ئۆزىدە. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى ئۈچ دانە تاش ئەكېلىشكە بۇيرۇدى. شۇڭا مانا پىقھىي كىتابلارنىڭ ئۆزىدە، ئىستىنجا قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مۇشۇنداق تاشتا-يۇ، مۇشۇنداق قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق قىلىشتىن تارتىپ ھەممىنى تەپسىل دەيدۇ بۇ ھەدىسكە ئاساسەن. مانا نېمە دەيدۇ؟ ئاشۇ ئۈچ تال تاش بىلەن قىلىش كېرەك، ئەڭ ئاز. مانا بەزىلەر دەيدۇ، يوغانراق تاش بولۇپ قالسا، ئۈچ تەرەپلىك تاش بولۇپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىرنى ئىشلەتسىمۇ بولىدۇ دەيدۇ. بەزىلەر ياق، ئايرىم ئۈچنى قىلىش كېرەك دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن، قىش ۋاقتى مانداق قىلسۇن دەيدۇ، ياز ۋاقتى مانداق قىلسۇن دەپ ئالاھىدە تەپسىلدە مانا بۇ كىتابلىرىمىزنىڭ ئۆزىدە مۇشۇنداقچە ئۇقتۇرىدۇ. مانا مۇشۇنداق ئۆگىتىپ، مۇشۇنداق نەرسە بولغاندىن كېيىن بىزنىڭكى ئۇيغۇرلارنىڭكى مانا مەدەنىيەت تازىلىق جەھەتتە ئەڭ يۈكسەك دەرىجىگىچۇ بېرىشنىڭ سەۋەبى مۇشۇ سەۋەبتىنچۇ بولغان. ھازىرچۇ؟ ھازىر مانا كاپىرلارنىڭكى ئۆزى تېخى پاسكىنا مىللەت دەپ بىزنى مۇشۇنداقچۇ قىلىۋاتىدۇ بۇ تېخى خاتا نېمىنىڭ جەھىتىدىن. شۇنىڭ بىلەن تاپتىم مەن دەيدۇ ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا، ئىككى تاش تاپتىم. ئۈچ تاش. شۇڭا، چۈنكى ئىسلام دىنىمىزدىكى ئىبادەتتىكى سان جەھەتكە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ھەممىسى دېگەندەك تاغ ھالەتتە قىلىش كېرەك. تاغ بولۇش كېرەك. ئاساس جەھەتتىن، مانا، شۇ ئىستىنجا قىلغاندا تاغ، مەسىلەن، قانچە؟ ئۈچ، بەش، يەتتە. مەسىلەن، نامازنىڭ ئىچىدىكى تەسبىھ ئېيتقان ۋاقىتنىڭ ئۆزىدە ئەڭ ئاز ئۈچ، بولمىسا بەش، يەتتە، توققۇز. مۇشۇنداق ئوقۇسۇن دەيدۇ. چۈنكى نېمە ئۈچۈن؟ ئاللا تائالا تاغنى ياخشى كۆرىدۇ، ياخشى كۆرىدۇ. نېمە ئۈچۈن؟ ئاللا تائالا يەككە يېگانە بولغاندىن كېيىن، بۇنىڭكى ئىپادىسىگە ئاساسەن، ھەر قانداق بىر ئىشنىڭكى ئۆزىنى يەككە يېگانە، يەنى تاغلىقنى بىلدۈرۈشنى ئاساسچۇ قىلىشىمىز كېرەك. شۇ بىلەن ئىككى دانە تاشنى تاپتىم، ئۈچىنچىسى تاپالمىدىم دەيدۇ. تەلەپ قىلدىم مەن ئۈچىنچى ئىشنى، ئۈچىنچى تاشنى. ئۇنى مەن تاپالمىدىم دەيدۇ ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. شۇ بىلەن ئالدىم مەن، تېزەكنى ئالدىم. ئەمدى تاش بولمىغان تېزەكنى ئالاي دەپ. شۇ بىلەن ئېلىپ كەلدىم مەن، بەردىم مەن، ئەكەلدىم مەن بۇ تېزەكنىڭكى ئۆزىنى، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بۇ تېزەكنى ئېلىپ كەلدىم. ئېلىپ كەلسەم، ئالدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككى دانە تاشنى ئالدى ۋە تاشلىۋەتتى، تېزەكنى تاشلىۋەتتى. تاشلىۋېتىپ دېدىكى، ھازا رىكسۇن دەپ، مانا مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. يەنى رىكس دېگەن نىجىس. بۇ پاسكىنىدۇر دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداقچۇ دېگەن. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بۇ نىجىستۇر دېگەندىن كېيىن، يەنى دېمەك، نىجىس نەرسىنىڭكى ئۆزى نېمە قىلىدۇ؟ ئۇ نىجىس نەرسىنىڭ ئۆزى، ئۇ نىجىسنى پاكىز قىلالمايدۇ. ئۇ قانداق قىلغان گەپ؟ ئۇ پاسكىنا نەرسىنىڭ ئۆزى پاسكىنا نەرسىنى يوق قىلىمەن دېسە، تېخىمۇ پاسكىنىچۇ قىلىۋاتىدۇ ئەمدى. بۇ ئەقىلنىڭ مەنتىقى نېمە؟ ئۇيغۇن. ئەمدى بۇ يەردە ئەمدى بۇ رىكستۇر دەپتۇ، ئەمدى بۇ ئىمام بۇخارىينىڭكى مۇشۇ رىۋايەت قىلغان ھەدىسى مۇشۇ. ئەمدى يەنە بىر ھەدىسلەرنىڭكى ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا شۇ ھېلىقى ئۇستىخاندا قىلماڭلار، چۈنكى ئۇستىخان دېگەن شەيتاننىڭ نېمىسى ئۇ؟ مانا يېمىكى، جىنلارنىڭكى يېمىكى دېگەن نېمە بار؟ ھەدىسى بار، ھەدىسى بار. شۇنىڭغا ئاساسەن بىز بۇ ئىستىنجا قىلغان ۋاقتى ئۆزىدە تاش بىلەن، تېزەك بىلەن ۋە ئۇنىڭدىن باشقا ھەر قانداق مەسىلەن، ھايۋانلارنىڭكى تېزەكلىرى، ماياقلىرى بىلەن ئۇنداق قىلىشقىچۇ بولمايدۇ. چۈنكى ئۇ نېمىنىڭكى، ئۇ جىن شاياتىنلارنىڭكى، بۇنىڭكى يېمىكى دەپچۇ بار. ئۇنداق بولغاندىكىن بۇنداق نەرسىنى قىلىشقا بولمايدۇ. ئەمدى ھازىر، بىزنىڭكى ھازىر رايونىمىزدا ئۇ ئىش يوق. ھازىر ھەممە ئادەم نېمە قىلىدىغان بولۇپ كەتتى؟ سۇ ياكى بولمايدۇ، قەغەز بىلەن قىلىدىغان بولۇپ كەتتى. ئەمدى قەغەز بىلەن قىلغان ۋاقتى ئۆزىدە بۇ نېمە ئۇ؟ ياخشى. قەغەزنى قىلىپ بولغاندىن كېيىن، ئەگەر ئۇ ئادەمنىڭكى ئۆزى سۇ بىلەن قىلىمەن دېسە، ئۇ تېخىمۇ ياخشى. چۈنكى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە ئەھلى قۇبا ھەققىدە، فىھى رىجالۇن يۇھىببۇنە ئەن يەتەتەھھەرۇ ۋاللاھۇ يۇھىببۇل مۇتەھھىرىن دېگەن ئايەتنى چۈشۈرگەن. چۈشۈرگەن ۋاقتىمىزدا شۇ چاغىمىزدا ئەھلى قۇبانى سوراشقان. سوراشقان، سىلەر قانداق قىلىپ، سىلىنىڭ ھەققىڭدە ئاللا تائالا مېنىڭ بۇ مەسچىت قۇبادا ياشايدىغان، مۇشۇ ئەتراپتا ياشايدىغان بىر مۇنچە ئادەملەر باركى، بۇنى نېمە قىلىدۇ؟ بۇ، فىھى رىجالۇن، بۇ ئۆزىنى نېمە قىلىدۇ؟ ئاللا ياخشى كۆرگەن بىر ئادەملەر بار، بۇنى قانداق قىلىدۇ؟ ئۆزى پاك بولۇشنى ياخشى كۆرىدۇ. يەنى ئۆزى ناھايىتى پاكىز بولىدۇ دېگەن مەزمۇندا نېمە بار؟ ئايەت بار. ئايەت بولغاندىن كېيىن شۇ ۋاقىتتىكى ئۆزىدە نېمە دېگەن؟ مانا بىز دېگەن تەرەت قىلغان ۋاقتى ئۆزىدە شۇ ئىستىنجانى سۇ بىلەن قىلىتتۇق. ئانى قىلىپ بولغاندىن كېيىن سۇ بىلەن قىلىپ، ئاندىن كېيىن قىلدۇق دېگەن. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنى ئاڭلاپ، ھە، ئۇنداق بولسا ئاللا تائالا سېنى مۇشۇنداق ماختاپ دېيىشتىكى سەۋەب مانا مۇشۇ ئىكەن دېگەن مەزمۇنى نېمە بار؟ مانا مۇشۇ مەزمۇنلاردا مانا ھەدىسلەرچۇ بار. ئۇنداق بولغاندىكىن بىز ئەگەر ئىمكان بولسا سۇدا قىلغىنىمىز ياكى بولمايدۇ باشتا باشقا نەرسىلەرنى قىلىپ، ئۇنىڭدىكى تېخىمۇ پاكىز بولۇپ كەتسۇن دەپ، مانا سۇ بىلەن قىلغىنىمىز، يۇيۇپ مۇشۇنداق قىلغىنىمىزچۇ ياخشى. شۇڭا بىزنىڭكى رايونلىرىمىزدىكى ئاشۇ چوڭلىرىمىز، مانا بىزنىڭ رايونلىرىمىز ھەم بار. ئۇيغۇرلارنىڭ ئىچىدە بۇ تازىلىققا بولغان، بۇ ھېلىقى ئالدى-ئارقىدا كېلىدىغان تازىلىققا بولغان ئەھمىيەت بېرىش پەۋقۇلئاددىچۇ يۇقىرى. ئەنە تەرەت سىندۇرۇپ بولغاندىن كېيىن، بولۇپمۇ كىچىك تەرەت سىندۇرغاندىن كېيىن ئالاھىدە 10-15 مىنۇت ئاشۇ يەردە سۈيدۈك ئېقىپ چىقىپ قالمىسۇن دېگەن ئاشۇ گۇمان بىلەن ئاشۇ يەردە قولىدا ئاشتاق بىر تېزەكنى تۇتۇپ ئاشتاقچۇ قىلىدىغان ئادەتچۇ بارتى. مانا شۇ ئىشنى شۇنداق قىلدى. چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى يەنە بىر ھەدىسىدا، مانا قەبرىدىكى بولۇۋاتقان پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر كۈنى مەدىنەنىڭ سىرتىدىكى بىر يەرگە كېتىپ بارتتى. قاراپ باقسا، ئۇ چاغدا مىنگەن ئاتمۇ بىر نېمە شۇ يەردە ئۈركۈپ كەتتى. ئۈركۈپ كەتكەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاياغ قاراپ باققان، نېمە باركەن دېگەندىكىن، ۋاي قەبرە باركەن دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەرگە كەلدى، كەلگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى كۆرۈپ، بۇ يەر ھازىر ئىككى دانە مۇشۇ يەردە قەبرە باركەن. بۇلار ئازابلىنىۋېتىپتۇ. لېكىن بۇلارنىڭكى ئازابلىنىشتىكى ئۆزى چوڭ بىر نەرسە ئەمەس. بىرسى ئۇلار ئۆزىنىڭكى ھاياتىدا مۇشۇ سۈيدۈكتىن ئىبارەت بولغان، ئالدى-ئارقىدىن چىقىدىغان نەرسە ئىبارەت بولغان نەرسە بولۇپ، ئۆزى پاكىز ۋە مۇشۇنداق ياشايتتى. مانا مۇشۇ سەۋەبتىنچۇ بولغان دېگەن مەزمۇندا ھەدىس بار. يەنە بىر ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالام قەبرىدىكى ئازابنىڭكى ئومۇمىيسى مۇشۇ ئالدى-ئارقىنى تازىلاشتىن ئىبارەت بولغان مۇشۇ ئىشنى قىلمىغانلىقتىن بولىدۇ دېگەن مەزمۇندا نېمە بار؟ ھەدىس بار. ئانداق بولغاندىن كېيىن بىز ئەمدى ۋاي تەرىتىم سىنىپ كەتتى، ۋاي قىستاپ كەتتى، چىقىرىپلا كەتسەم بولىدۇ دەپ سۈيدۈك ئېقىپ تۇرسا، بۇنى قىلىش تۇرۇشى بولمايدۇ. بۇ پاسكىنا. چۈنكى بىزنىڭكى نامىزىمىزنىڭكى مەقبۇل بولۇشى شۇ ئادەمنىڭكى، مانا، بەدىنىنىڭكى، كىيىمىنىڭكى پاكىزچۇ بولۇشى كېرەك. مانا بۇ ئىسلام دىنىمىزدا سۈيدۈك دېگەن ئەينەن نىجاسەت. بۇ نىجاسەت بولغاندىن كېيىن ئۇ كىيىمگە يا بەدەن بىر يەرگە يۇقۇپ قالغان بولسا، ھەرقانچە تەرەتنى تولۇق ئېلىۋاتساقمۇ، نامازنى توغرا بىر شەكىلدە، ناھايىتى توغرا بىر شەكىلدە ئوقۇساقمۇ، ئۇ نامازچۇ مەقبۇلچۇ ئەمەس. نامازنىڭ سىرتىدا قانچە دانە بار؟ مانا، رۇكۇن بار، ئالتە دانە. شۇنىڭ ئىچىدىن ئۇ نېمە؟ كىيىمنى ۋە بەدىنىنى پاكىزچۇ قىلىش كېرەك. ۋە سىيابەكە فەتەھھىر، ئاللا تائالا مانا ئاشۇ دېگەن. ئانداق بولغاندىن كېيىن سەن كىيىمىڭنى نېمە قىل؟ پاكىز تۇت. داۋاملىق پاسكىنا نەرسە بولۇپ قالمىسۇن دېگەنچۇ ئايەتچۇ بار. مانا مۇشۇغا ئاساسەن، شۇڭا بۇ يەردە سۈيدۈكنىڭ ئۆزىنى تەرەت ھاجەتخانىغا كىرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆزىمىزنى مۇشۇنداق سۈيدۈك ۋە ھاكازا نەرسە كېرەكنىڭ ئۆزىدىن ئۆزىمىزنى پاكىزلەشنىڭ ئۆزىگە ئالاھىدە نېمە قىلىشىمىز كېرەك، ئۇنىڭغا دىققەتچۇ قىلىشىمىزچۇ كېرەك. بۇ ھازىرقى نېمىدە بۇ كاپىرلاردىن دوراپ ئۇنداق قىلىشقا شۇ بولمايدۇ. مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن، بۇ سۈيدۈك بەك پاسكىنا. بۇ ھەم ئۇنىڭ ئۈستىگە بۇ نەرسىنىڭ ئۆزى بۇ بۇرايدۇ. بۇرايغاندىن كېيىن ئۇ ئۇچانىڭ ئۆزىدە خەققە ھەم ئۇنىڭدىن باشقا بىز بىلەن داۋاملىق بىللە تۇرىدىغان پەرىشتىلەرنىڭ ئۆزىگە ئازارەت بېرىدىغان نېمىلەر بار، ئىشلار بار. مانا بۇنىڭدىن نېمە قىلىشىمىز كېرەك؟ ئۇنىڭدىن دىققەتچۇ قىلىشىمىزچۇ كېرەك. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.